ڈھولا ٻہوں رونق بݨی ہوئی اے۔ سݨ حسن دی اے سرکار اے، او نی رسدے سڄݨ پیارے، ہک پل موتیے دا مار کے جگا سوہݨیے، نی ہک پل موتیے دا مار کے جگا سوہݨیے۔ جاواں صدقے ڳلے دی اے ہسیے، او جھڳی پارل کٹھیاں وسیے، ہک پل موتیے دا مار کے جگا سوہݨیے، نی ہک پل موتیے دا مار کے جگا سوہݨیے۔ بازار وکاندیاں چھریاں، او عشقے دیاں چوٹاں بریاں۔ بازار وکاندیاں چھریاں، او عشقے دیاں چوٹاں بریاں، او ہک پل موتیے دا مار کے جگا سوہݨیے، نی ہک پل موتیے دا مار کے جگا سوہݨیے۔ Thank you جی۔ بہت شکریہ۔ اڄ دی تقریب دے وچ اشرف پٹھاݨے خاں کوٹ ادو توں تشریف گھن آئن۔ اساں انہاں دا وی انہاں سرائیکستان دے اتے ترانہ جیڑھا ہے سݨسوں۔ حاجی غلام فرید کنیرا صاحب ڈیرہ غازی خان توں تشریف گھن آئن، الغوزہ نواز۔ اساں انہاں دا فن دا مظاہرہ وی انہاں جیڑھا ہے سݨنا ہے۔ حامد فریدی صاحب تشریف گھن آئن۔ اساں انہاں دا کلام وی سݨسوں ایویں وقفے وقفے دے نال۔ لیکن دوستاں کوں گزارش ہوسی کہ ٻہوں اختصار دے نال چلسن، کیونکہ ڈھیر سارے ساتھی ٻیٹھے، قائدین ٻیٹھے نے۔ قائدین۔ میں ہݨ گزارش کریساں، سرائیکستان قومی اتحاد کسان ونگ دے صدر ہن، آپ کوٹ مٹھݨ توں تشریف گھن آئن، جناب منظور خان جتوئی صاحب آون، اپݨے خیالات دا اظہار کرن۔ منظور خان جتوئی صاحب۔ سرائیکستان قومی اتحاد کسان ونگ دے کسان ونگ دے صدر، سرائیکستان قومی اتحاد، منظور خان جتوئی صاحب۔ کݙے ڳئے منظور خان یار؟ اچھا، آ ویسن نا۔ میں ہݨ گزارش کریساں جناب۔ یار، 2 منٹ غلام فرید کنیرے کوں ݙے، ول تقریر۔ میں اڄ دی تقریب وچ پاکستان بھر دے مایہ ناز الغوزہ نواز جناب ملک غلام فرید کنیرا صاحب کوں، جیڑھے ڈیرہ غازی خان توں تشریف گھن آئن، انہاں کوں گزارش ہے کہ سٹیج تے تشریف گھن آون اور اپݨے فن دا مظاہرہ کریسن۔ ملک غلام فرید کنیرا صاحب، سارے دوست ہک دفعہ انہاں واسطے تالیاں مریسو۔ اور اے ایݙی وݙی ہستی ہے نا، جیڑھا ملتان اڄ تشریف گھن آئن، تاں انہاں دی حوصلہ افزائی کریسو۔ انہاں دے واسطے سپیشل تالیاں کہ انہاں نے سرائیکی دا ٻہوں وݙا ناں اچا کیتا ہے۔ ملک غلام فرید کنیرا نے پاکستان بھر دے وچ اور اپݨی ثقافت سرائیکی کوں اجاگر کیتا ہے۔ اساں انہاں دے دل دی اتھاہ گہرائیاں نال خوش آمدید آہدے ہیں، کیونکہ ملک غلام فرید کنیرا صاحب ساݙے بزرگ وی ہن اور انہاں نے وی سرائیکی واسطے ٻہوں کم کیتا ہے۔ میں جیڑھے دوست بعد تشریف گھن آئن، جنہاں دا ناں میں نہیں گھن پیا سڳدا، انہاں ساریاں دا شکریہ ادا کرینا۔ او اپݨا ناں لکھ کے بھیجیسن تاکہ میں انہاں دا ناں وی اناؤنس کریساں کہ انہاں نے ساݙا ماݨ ودھائے۔ اڄ دی تشریف گھن آئن ایں تقریب دے وچ، پروقار تقریب دے وچ۔ اے نواب مظفر خان شہید دی تقریب ہے۔ اے تہاݙا ساݙا فرض بݨدے۔ کنیرا صاحب دی امداد وی کریسن تمام قائدین۔ اچھا، کنیرا صاحب دی امداد وی کریسو کہ انہاں دی حوصلہ افزائی ضروری ہے، کیونکہ او بیمار ہن اور سرکاری سطح تے تاں انہاں دا کوئی علاج نہیں، لیکن اساں رل مل کے انہاں دا علاج وی کراوݨے سے۔ اور اے جیڑھا ہے، اگر اے ساݙے سرمایہ ہن سرائیکی دے، انہاں نے ہمیشہ سرائیکی دا ناں اچا کیتا ہے۔ جتھ ڳئے ہن، انہاں نے اپݨا سرائیکی صوبے دی ڳالھ کیتی ہے، سرائیکی ثقافت کوں اجاگر کیتا ہے، تاں انہاں واسطے ڈھیر ساریاں تالیاں سئیں۔ ملک غلام فرید کنیرا صاحب۔ رضوان ہو رہا بیٹا۔ سئیں، ہک سنیہا ہے۔ میں پکڑ کر، چلو پکڑی۔ دی۔ بس، بس، کوئی ڳالھ نہیں۔ اچھا، ملک صاحب، جی سر۔ نشستاں شروع کراؤ، بھائی صاحب دا آرڈر۔ جناب فوجی ریاض ملاݨا صاحب، خالد نواز راہی صاحب، راجہ رام توں، ظریف شہید توں تشریف گھن ہن۔ اساں انہاں دوستاں دا وی شکریہ ادا کریندے ہیں۔ میں ہݨ بلا تاخیر منظور خان جتوئی صاحب کوں گزارش کریساں، سرائیکستان قومی اتحاد دے رہنما، کسان ونگ دے رہنما ہن، انہاں کوں گزارش ہے کہ سٹیج تے تشریف گھن آون اور اپݨے خیالات دا اظہار کرن۔ منظور خان جتوئی صاحب۔ جلدی ہو سر، جلدی ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام قائدین میرے محترم سرائیکستان دے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بس میں حاضری لواوݨ مخصوص سمجھیم۔ ڳالھ اے ہے کہ سچی ڳالھ وی ضرور کریساں، یا تاں میں تاں روک ڳیا، میں ڳالھ اے ہے کہ بھئی صوبہ تہاݙے اپݨے ہتھ وچ ہے۔ صوبہ ووٹ دی پرچی نال بݨسو، اے سوچ گھنو۔ ہݨ ہک بندہ اجرک وی پاتی کھڑے تے ووٹ ݙیندا کھڑے کہیں کوں، تے صوبہ منگدا کھڑے سرائیکی لیڈریں کنوں۔ تے ول اے جیڑھا نا صوبہ کیویں گھنسوں؟ صوبہ تہاݙے اپݨے ہتھ وچ ہے۔ کہیں ویلے کہیں دے ہتھ وچ چا ݙیندو، کہیں ویلے کہیں دے ہتھ وچ چا ݙیندو، کہیں ویلے کہیں دے ہتھ وچ چا ݙیندو۔ تاں کہیں صوبہ کائنی ݙیوݨا۔ پارلیمانی طریقے دے نال ونڄو۔ اجرکے دے نال صوبہ نہیں، ووٹ دے نال ہے۔ ووٹ دی پرچی دا صحیح استعمال کریسو۔ جیڑھا بندہ سرائیکی کاز تے لڑدا پیا ہووے، کہیں پارٹی نال ہووے، سرائیکی پارٹی دے نال ہووے، رانے صاحب نال ہووے، خواجہ صاحب دے نال ہووے، اے ڄاݨے پہچاݨے شخصیتاں ہن، دھریجے صاحب نال ہووے، سارے میرے واسطے قابل احترام ہن۔ جتنی قائدین ہن، سارے کوں سلام کرینداں، کرنل صاحب کوں سلام کرینداں، تمام جنہاں دا میں ناں نہیں پیا گھن سڳیا کہ میرے کول وقت تھوڑا ݙتا ہویا ہے، تے میں تمام کوں سلام پیش کرینداں تے اے سرائیکستان دی جدوجہد کریندے پن اور انہیں کوں سلام پیش کرݨا چاہیے، میں وی سلام پیش کرینداں، لیکن عوام دے ہتھ صوبہ ہے، عوام دی پرچی دے ہتھ صوبہ ہے۔ پرچی ݙے آندو کہیں کوں، ٹرک کہیں تے چڑھے کرو، او تاں اجرک ہی پا تے چٹکی ݙیو۔ افسوس ہے۔ لہذا میں ایں شعر دے نال اختتام کریندا پیاں جو کلھے کلھے خاک برابر، کٹھے کٹھے لوہا۔ کلھے کلھے خاک برابر، کٹھے کٹھے لوہا۔ ظلم دے مارے کٹھے تھی تے ظلم دا ٻوٹا پٹو۔ اللہ حافظ۔ اچھا دوستو، فنکار وی ٻیٹھن، شعراء کرام وی ٻیٹھن، اساں ذرا ہݨ اسٹیج آلے پاسے آندے پئے ہیں تاکہ انہاں رہنماواں دا خطاب نہ رہ ونڄے۔ تاں میں ہݨ گزارش کریساں، بہاولپور توں تشریف گھن آئن سردار خادم حسین مخوی عباسی، انہاں دی محبت ہے، اتنا سفر کر کے اتھاں آئن، ساݙے کولوں اسٹیج تے آسن، اپݨے خیالات دا اظہار کریسن۔ تاڑی ماریا جے کرو، اللہ معافی کرے، تہاݙے ہتھاں دے اتے چھالے تاں نہیں جو بھئی تساں تاڑی نہیں وے مار سڳدے۔ یار، سرائیکی ہو، ایویں صوبہ تہاکوں 100 سال ہی نہیں ملدا۔ ایویں تساں ٻیٹھے ہو، بس اماں ٹکر ݙیسی، کھاسوں تے سب تھیسوں۔ کوئی تھوڑا جیہا اپݨے اندر جذبہ ݙکھاؤ، آئے ٻیٹھے ہو، تحریک دا کم ہے۔ ایویں جیویں تساں آئے وے نا، ہݨ ٻیٹھے رہو، 100 سال ہی ٻیٹھے رہو، تہاکوں صوبہ کہیں نہیں ݙیوݨا جب تک اپݨے اندر جذبہ گھن کے نہ آسو۔ تاڑی مارو تاکہ پتہ چلے، نعرے مارو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، ٹائم تھوڑا ہے، میݙا خطاب کیا ہوسی؟ میں شاعر ہاں، میں کوئی چند شعر پیش کرنا، اوندا لب لباب۔ او جاڳو جاڳو میݙے شیر، جاڳو جاڳو میݙے شیر، جیوو جڳ وچ عمراں ڈھیر، جاڳو جاڳو میݙے شیر، جیوو جڳ وچ عمراں ڈھیر۔ اوئے صوبہ جلدی انج بݨواوو، لاوو نہ ہݨ اصلوں دیر، جاڳو جاڳو میݙے شیر۔ ٻچڑے اچ ملتان دے جاڳو، ٻچڑے اچ ملتان دے جاڳو، دھرتی ڄائے ازمان دے جاڳو۔ شیر سرائیکستان دے جاڳو، شیر سرائیکستان دے جاڳو، پا ݙیو دھماں چار چفیر، جاڳو جاڳو میݙے شیر۔ ووٹر جاڳو، ورکر جاڳو، شاعر جاڳو، لیڈر جاڳو۔ ووٹر جاڳو، ورکر جاڳو، مالک ݙیسی قسمت پھیر۔ جاڳو جاڳو میݙے شیر۔ مخفی کرم خدا فرمیسی، مخفی کرم خدا فرمیسی، صوبہ ساݙا انج بݨ ویسی۔ او صدقہ پیر معین الدین دا، دیرے لئی پئے جو اجمیر۔ جاڳو۔ نعرۂ سرائیکی۔ سرائیکی۔ مہربانی سردار صاحب، جناب تشریف گھن آئن۔ ملک صاحب، میں اے میں ݙسائی ونڄاں دوستو، اے اڄ دا پروگرام سرائیکستان قومی اتحاد دے زیر اہتمام، زیر صدارت میݙے قائد خواجہ غلام فرید کوریجہ صاحب دے تھیندا پئے۔ اے سرائیکستان دا اتھاں دفتر وی ہے، سیکرٹریٹ وی ہے۔ تاں میں ہݨ دعوت ݙیساں بلوچ کونسل دے چیئرمین سردار عرفان خان رند صاحب کوں جو او آون، اپݨے خیالات دا اظہار کرن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام مہماناں کوں، ظہور دھریجہ صاحب، اللہ نواز بینس صاحب، کوریجہ صاحب، جناب فراز نون صاحب، جتنے وی ٻنہاں دوست جنہاں دا میں ناں نہیں ڄاݨدا، سب دا شکریہ، اتھاں سٹیج تے گھن آئن۔ فراز صاحب، تساں دل اچ ݙکھ رکھی ودے ہوسو میرا۔ بلوچ ہاں، زبان کیتی وداں۔ ایندے کول وݙا ݙکھ میکوں ہی ہے۔ ہاں، چلو ہج سہی، لیکن ساکوں تکلیف ہے۔ اتھاں میرے بلوچ بھرا ٻیٹھن تے میری ڳالھ کول اتفاق کریسو۔ اساں اپݨے گھر کوں سدھا کریندے ودے ہاسے، سارے جہان دے بلوچ کٹھے کریندے ودے ہاسے۔ تے فارمولہ اے ہے کہ بلوچ کوں سمجھاوݨا کہیں اٹھ کوں رکشے اچ ٻلہاوݨ دے برابر ہے۔ سوکھا کم کوئی نہیں۔ میں سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے چیئرمین، میں وی سرائیکستان دے، اڄ میں انہاں کوں ہک پلیٹ فارم تے کٹھا ݙٹھے۔ تساں یقین کرو، تہاکوں یاد ہوسی میری جیڑھی وی ملاقات تھئی ہے، بھاویں ٹی وی تے اساں کٹھے تھئے ہیں کئی جگہ تے، میں ہکو ڳالھ کیتی ہے کہ یونٹی وچ طاقت ہے۔ جب تک تہاݙی یونٹی نہ ہوسی، اے سرائیکستان کیا، سرائیکستان دا ناں گھنݨا وی جرم ہوسی زمین تے۔ یہ رشید خان کوں کریڈٹ بݨدے سر۔ اے جیڑھا پنڈال سجایا ڳیا ہے، رشید خان لشاری صاحب، شریف خان لشاری صاحب، انہاں دا وی شکریہ ادا کرنا۔ انہاں نے موقع پرووائیڈ کیتے، سرائیکستان دے چار دوست کٹھے تھی ڳئے تے کم سے کم ایٹ لیسٹ ایں میڈیا دے تھرو کتھائیں آواز تاں چلی ویسی کہ سرائیکستان دے لوگ زندہ سلامت ہن۔ اڄ وی تہاکوں میں آہدا پیاں، اگر 35 توں 40 لکھ دی آبادی ہے، جیندے وچ 6 لکھ بلوچ ہے، ساݙی سٹرگل ہے، ݙینہہ رات کوشش ہے، اساں اگر بلوچ 50% وی کٹھا کرݨ وچ کامیاب تھی ڳیوسے تے نون صاحب، میرا تہاݙے نال وعدہ غلط کوئی نہ ہئی۔ میں دیر ضرور آساں، لیکن درست آساں تہاݙے کول۔ جیں ویلے یونٹی اساں کر گھدی تے انشاءاللہ تعالیٰ اے شاعر وی کوئی بھیک منگدے ودے ہن، کوئی اپݨا التجا کریندے ودے ہن۔ تے میں تہاکوں ݙس ݙیواں، رائٹ اپݨا گھنݨ واسطے نہ التجا دی لوڑ ہے، نہ بھیک منگݨ دی لوڑ ہے۔ اگر ہک مٹھ ہے، ہک طاقت ہے، تے اے پھل ہوں ویلے پک ویسی، آٹومیٹیکلی تہاݙی جھولی جا کے ڈھاسی، اگر تہاکوں اتحاد تے یقین ہے۔ اللہ تعالیٰ نے وی آکھیا اتحاد اچ ہی برکت ہے۔ اساں ٹی وی دی سیریل ارطغرل وی ݙیہدے رہ ڳئے ہیں۔ اوہی ساری حیاتی اپݨی زندگی کٹھے ہی کریندا ودا رہ ڳئے، تمام قبائل کوں تے تمام لوگوں کوں۔ جیں ویلے او کامیاب تھی ڳئے تاں 600 سال جنہاں خانہ بدوشاں کول راہوݨ واسطے زمین کوئی نہ ہئی، انہاں دی تاریخ ݙسیندی ہے کہ ایں کائنات دے 75% زمین دے او مالک ہن۔ ترے سب کنٹیننٹ دے او مالک ہن پئے، تاریخ ݙسیندی پئی ہے۔ ہئی کیا؟ او ہکو ڳالھ ہئی کہ برکت اتحاد اچ ہے۔ سرائیکستان دے جتنے وی باسی ہن، اوندے وچ بلوچ ہن، جیڑھے وی قوماں ہن، میو ہن، ڈوگر ہن، میں ایہو آکھداں، اساں بلوچ ہیں، ساݙی زبان سرائیکی کوئی نہ ہئی، چونکہ ساݙے ماں پیو دے قبراں وی اتھاں ہن۔ اساں سرائیکستان دے باسی ہیں، اساں وی اتھائیں مر کے دفن تھیوݨے، ساݙا ایہو ہی وطن ہے، اساں اتھوں کتھائیں نہیں وڑنا۔ ہݨ بلوچ وی سرائیکستان دا حصہ ہن۔ اساں پوری کوشش ہے انشاءاللہ اپݨی یونٹی قائم کر کے، اے میرے قائدین ٻیٹھن جنہاں کوں میں اپݨا بھرا سمجھداں، انہاں نال مشاورت اچ رہسوں۔ ٻہوں جلدی تہاکوں ہک خوشخبری ملسی۔ تساں ساݙے مہمان ہوسو، بلوچ تہاݙے ہوسٹ ہوسن، میزبان ہوسوں، تے مل کے کوئی لائحہ عمل تیار کریسوں انشاءاللہ تعالیٰ۔ ڳالھیں تاں دل دے ݙکھ تاں ٻہوں ہن، سارا ݙینہہ میں ہی ٻولیندا رہواں تے ول کہیں کوں موقع نہ ملے، اے بڑی زیادتی ہے۔ انشاءاللہ نیکسٹ جݙݨ وی سرائیکستان دا پروگرام بلوچ اتحاد کونسل دے پلیٹ فارم تے تھیا، اساں میزبان ہوسوں تے ایندے اتے ٻہہ کے سرائیکستان دے صوبے کوں آزادی کݙہیں وی تقریراں نال تے انہاں شاعری نال نہیں ملدی۔ ٹھیک ہے، موٹیویشن ضرور ملدی ہے، لیکن اے تہاݙے حق تہاکوں ہوں ویلے ݙیسن جیڑھے تہاݙا اتحاد قائم تھی ویسی۔ پنج انگلیاں جیڑھے کٹھے تھی ویسن، مکا بݨ ویسی، تہاکوں آواز ݙیوݨ دی لوڑ کوئی نہ ہوسی۔ اے تہاکوں خود پچھسن کہ آؤ ٻاہو سرائیکستانو، کتھوں کول کتھاں تک تہاکوں حدود ہے تہاݙی، ساݙے نال ٻہہ کے مذاکرات کرو۔ میری پرسوں اعظم سواتی ریلوے دے منسٹر ہن، میری ملاقات ہئی، اساں انہاں کوں عشائیہ ݙتا ہئی۔ میں سرائیکستان دی ڳالھ چھیڑ ݙتی انہاں نال۔ تے ݙکھ دی تکلیف دی ڳالھ اے ہے کہ ایں حکومت وچ میکوں نظر نہیں آندا کہ تہاکوں اے صوبہ ملے۔ اوندے ڳالھیں بڑے لمبے چوڑے ہن۔ بلوچ رل پوون تاں تھی ویسی۔ انشاءاللہ، انشاءاللہ، میں تاں اے پہلے تہاکوں آہدا کھڑاں کہ بلوچ کیا، اے تمام سرائیکستان دے قوماں ہک پلیٹ فارم تے کٹھے تھی ونڄن، او دھریجہ ہن، او بھاویں کوریجہ ہن، او بھاویں نون ہن تے بھاویں او بلوچ ہن پئے۔ سب دا حق برابر ہے۔ ایندے وچ جیڑھے ویلے اساں تفریق کریسوں، اے صوبہ نہ ملسی، اساں ایویں رلدے رہسوں۔ اے حکومت، میرا اے میسج ہے، اگر کہیں میڈیا تھرو ویندا پئے، اے ہک دفعہ ول سرائیکستان نال مذاق تھیندا پئے۔ اے ویندے ویندے شاید تہاکوں ول کوئی پتہ کھیݙ ونڄن۔ میں سرائیکستان دے تمام وسیب دے اپݨے بھراواں کوں آکھساں، انہاں سیاستداناں دے چکر وچ بالکل نہ آوائے۔ اے ول ووٹاں کوں گھنݨ واسطے ول کوئی نواں ڈرامہ رچیسن تہاݙے نال۔ تساں مضبوط رہو، اتحاد قائم کرو، انشاءاللہ تعالیٰ صوبہ تہاکوں ضرور مل ویسی۔ الحمدللہ رب العالمین۔ مہربانی سئیں سردار عرفان خان رند صاحب، بلوچ رہنما ہن، لیکن میں تاں اکثر اے آہدا ہونداں، بلوچ میں وی ہاں، لیکن میں پہلے سرائیکی ہاں، بعد وچ بلوچ ہاں، کیونکہ میری ماں سرائیکی ہے۔ تاں ہݨ میں سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے رہنما جناب سردار نعیم خان ڈاہ صاحب کوں گزارش کریساں جو آون اپݨے خیالات دا اظہار کرن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کرے سرائیکی صوبہ بݨے۔ میں سارے آئے ہوئے مہماناں، میرا چیئرمین جناب سردار عرفان خان رند، چیئرمین بلوچ اتحاد کونسل پاکستان سردار امین خان بزدار صاحب، جناب اللہ نواز گرمانی صاحب، جناب اللہ نواز وینس صاحب، جناب خواجہ غلام فرید صاحب رحمۃ اللہ علیہ، جناب رانا فراز نون صاحب، جتنے وی سارے ڈاہ صاحب، جتنے وی سارے مہمان ہن، ظہور دھریجہ صاحب، ساریاں دا میں شکریہ ادا کرنا۔ ٻیا ہک اے کہ میری ماں جݙاں دی فوت تھئی ہے نا، اللہ تعالیٰ اوندی مغفرت فرماوے، میں مونجھا رہنا۔ میں اپݨی ماں نال ٻہوں پیار کرنا۔ تے میرا دوست ہے، او ماں دی شان وچ مولود سݨیسن، میں انہاں کوں ریکویسٹ کرنا، مہربانی کرن سعیدی صاحب، بعد وچ قائدین کوں سݨسوں۔ چلو میرے دل دا بوجھ گھٹ ویسی۔ مہربانی سعیدی صاحب، مہربانی، شکریہ۔ ناراض نہ تھیوائے۔ چند اشعار والدہ دی شان تے۔ ساݙے رہنما بڑی محبت فرمیندن، رانا غفور نون صاحب آج جلوہ گر ہن۔ سردار رشید خان لشاری صاحب دا حکم تھیا، پروفیسر اللہ نواز قربانی صاحب وی جلوہ گر ہن۔ چند اشعار والدہ دی شان دے پڑھ کے اجازت چاہساں۔ درود پڑھو چا اوں پاک نبی دی ذات تے جیڑھا مسبب وجود کائنات ہے۔ لوکاں مینوں آݨ ݙرایا کہ رات قبر دی کالی، پر میں سݨیا اتھے اس نے آوݨا جیندے مونڈھے کملی کالی۔ اے اچیاں لمبیاں یارو ٹاہلیاں، اچیاں لمبیاں یارو ٹاہلیاں، اتے کڑیاں جنہاں دیاں چھاواں، اے ہر شے بزاروں لبھ جاندی اے، پر نئیں لبھدیاں نے ماواں۔ اوئے ماواں باجھوں، ماواں باجھوں کیڑھا سڄݨو، ماواں باجھوں کیڑھا سڄݨو، اے دل دے درد ونڈاندا۔ اے کنڈا جیں پتر نوں چبھدا تے درد ماواں نوں ہوندا۔ اے باپ مرے سر ننگا ہوندا۔ میاں صاحب فرماندے نے، باپ مرے سر ننگا ہوندا، یارو ویر مرن کنڈ خالی۔ اوئے ماواں باجھ محمد بخشا، اے کون کرے رکھوالی۔ اے سئیاں نال میں کھیݙݨ ڳئی آں، سئیاں نال میں کھیݙݨ ڳئی آں، یارو ٹٹ ڳئیاں میریاں ونگاں۔ اے ماں ہوندی تے ہور چڑھاندی، میں باپ کولوں کیویں منگاں۔ تے ایہو دعا میری یا مولا، مولا ایہو دعا میری یا مولا، نہ مرݨ، نہ مرݨ کدے نہ ماواں، ماواں، ماواں۔ کیونکہ ماں دے پیراں تھلے جنت، اے ماواں ٹھنڈیاں چھاواں۔ اور ایک مدت سے میری ماں نہیں سوئی تابش، میں نے ایک بار کہا تھا مجھے ڈر لگتا ہے، اور پیار کرتا ہے نیازی یہ زمانہ مجھ سے۔ ارے یہ میری ماں کی دعاؤں کا اثر لگتا ہے۔ مہربانی، مہربانی، شکریہ۔ میں ہݨ گزارش کریساں، احمد پور شرقیہ توں تشریف گھن آئن ساݙے ٻہوں وݙے یہ ہن، اپݨا نعت خوان ہن، اساں تاں مولود آہدے ہیں۔ حامد فریدی صاحب تشریف گھن آسن اور خواجہ غلام فرید صاحب دی کافی سݨاسن۔ انہاں دے بعد پچھے تقریراں شروع کرا ݙیو بس انہاں کوں ٹورو۔ آؤ جی، حامد فریدی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محترم دوستو، صرف ہک ݙوہڑا پڑھدا پیاں، اوندے بعد میں چند شعر کافی دے پڑھساں۔ میرے مہربان سئیں شریف لشاری صاحب، خواجہ فرید دا کلام دا حکم اور خواجہ صاحب وی جلوہ گر ہن۔ خوش وسدے ہن۔ ایں ݙوہڑے موضوع ڈھیر ہن، لیکن جیڑھے ملتان تے ظلم تھیا، اے ذہن اچ رکھیسو۔ خوش وسدے ہن گھر بار اندر، ہن خوشیاں دے سامان وݙے۔ واہ واہ۔ خوش وسدے ہن گھر بار اندر، ہن خوشیاں دے سامان وݙے۔ سئیاں وسدے رسدے اڄڑ ڳئے، ہن سڄݨاں دے ارمان وݙے۔ سر سانگ اتے یا دار اتے، سر سانگ اتے یا دار اتے، آئے سر ساݙے طوفان وݙے۔ اساں حامد رل ڳئے لوکیں دے، تھئے یارو ہن نقصان وݙے۔ پہنتم جیندیں مکے، آ پہنتم جیندیں مکے، ہیں شہر مبارک پکے، ہیں شہر مبارک پکے۔ آ پہنتم جیندیں مکے، او ونڄ ݙٹھم مدینہ عالی، جتھ کون و مکان دا والی، ہے دھرتی عیبوں خالی، پیا نور رسالت چھکے۔ آ پہنتم جیندیں مکے۔ او کیوں وسرن یار دے دیرے، تھیاں اکھیاں رو رو ٻیرے۔ او تھیاں اکھیاں رو رو ٻیرے، دم جیندیں کرسوں پھیرے، یا لݙ ٻہسوں آ پکے۔ آ پہنتم جیندیں مکے۔ ہے ملک مقدس نوری، ہے جنت حور قصوری، بن عاشق پاک حضوری، ٻیا کون قدم اتھ رکھے۔ آ پہنتم جیندیں مکے۔ آخری شعر پڑھدا میں شعر چھوڑ تے۔ ہے سخت شدید آزاری، او کرے کون فرید دی کاری، او کرے کون فرید دی کاری، تھئے تنلے نالے جاری، دل سوزوں بھڄ بھڄ پکے۔ آ پہنتم جیندیں مکے۔ ٻہوں مہربانی حامد فریدی صاحب، حضرت خواجہ غلام فرید دی کافی فرمیندے پئے ہن، اور اے ٻہوں وݙا پیغام ہے ساݙے واسطے کہ اڄ دے ݙینہہ رنجیت سنگھ ملتان تے حملہ آور تھئے، ساݙے اتھوں نواب مظفر خان دے حکومت کوں خاتمہ اوندا کیتے سی، تاں ساݙے واسطے اے ٻہوں وݙا نا اڄ دا قرب ہے، ݙینہہ ہے۔ اساں اوندی یاد منیندے پئے سے، نال اساں اے وی آہدے پئے سے کہ اڄ وی او رنجیت جیڑھے ہن، او رنجیت دے کردار ساݙے سامݨے کھڑن تھئے، او کہیں وی صورت اچ ہن، او ساݙے سرائیکستان دی راہ اچ رکاوٹ ہن۔ تاں میں انہاں رنجیتیاں دے خلاف جیڑھی اے گفتگو ساݙے قائدین فرمیسن، میں ایں تقریب اچ اکرم انصاری صاحب تشریف گھن ہن، نفیس انصاری صاحب دے بیٹے، میں انہاں دا شکریہ ادا کریساں۔ تے میں ہݨ بلا تاخیر، کیونکہ ٹائم the ٻہوں قلت ہے، میں بلا تاخیر اجازت ݙیساں جناب سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے صوبائی رہنما جناب عرفان خان ڈاہ صاحب، نعیم خان ڈاہ صاحب، نعیم احمد خان ڈاہ صاحب تشریف گھن آسن اور اپݨے خیالات دا اظہار کریسن۔ نعیم احمد خان ڈاہ صاحب، صوبائی صدر SDP۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ میرے تمام محترم قائدین، لشاری صاحبان، کریجہ صاحبان، ظہور دھریجہ، میرے چیئرمین رانا فراز احمد نون صاحب اور محترم دوستو، بھائیو، اور خواتین حضرات، سب کو میری طرف سے السلام علیکم۔ وعلیکم السلام۔ اردو دا شعر ہے۔ اس جیسا منافق نہیں دیکھا زمانے میں قتیل، اس جیسا، ایسے یا شور بند کرو چا یا مینوں سمجھ ݙیو۔ اس جیسا منافق زمانے میں دیکھا نہیں قتیل، جو ظلم تو سہتا ہے مگر بغاوت نہیں کرتا۔ میں عرض اے کرݨا چاہنا، میں تاں تقریباً ہر تقریر وچ کوشش کرینا، اڄ وی ساݙے چند اڳواݨ سرائیکی قوم دے موجود ہن، ہک تاں ہک پلیٹ فارم تے کٹھے ہو ڳئے، سارے نہیں، کوئی ٹانگہ جماعت والے ہی ہن نا سائیں، میرے کول ناں تاں نہ ڳݨواؤ نا۔ کٹھے ہی وے، اے ست بسم اللہ سر اکھیں تے۔ اللہ کرے کٹھے رہو۔ تے جے کٹھے نہیں ہو سڳدے تے اے مہربانی کرو، ٻہہ تے کوئی فیصلہ کرو چا، کوئی اپݨے سرائیکی خطے دی کوئی ونڈ کر لو اور اوہدے وچ کوئی محنت کرو کہ آوݨ والے وقت وچ جیویں بلوچ صاحب آہدے پئے ہن نا، آوݨ والے وقت وچ ایویں کوئی اوہنوں ڈیوائیڈ کر لو بھئی فلاݨے حلقے دے وچ فلاݨے ڈسٹرکٹ وچ تساں بندے لڑاوݨے، فلاݨے تساں لڑاوݨے، کیونکہ اے مسئلہ، اے گھن تے راہسوں، اے تخت لاہور کنجر، اے فلاݨا، ایہدے نال مسئلہ حل کوئی نہیں ہووݨا۔ مسئلہ حل ہووݨا ہے قربانی نال۔ بلوچ صاحب بڑی اچھی ڳالھ کیتی ہے، لیکن ساݙے سرائیکی خطے والے دوستاں نوں اے ݙسݨا ہا کہ بلوچستان 73 توں پہلے بلوچستان کوئی نہ ہئی، اے مختلف ٹرائبل ایریے ہن۔ اس ویلے کوئی زرکون ٹرائبل، کوئی بگٹی ٹرائبل۔ تے بلوچستان اچ بلوچاں بلوچ صوبہ ایویں نہیں لیا۔ 80,000 بندے دی شہادت ݙیوݨ توں بعد انہاں اے صوبہ لیا ہے۔ اساں فوٹو سیشن نال، اساں ڳلاں باتاں نال، اساں ایویں حاصل کرݨا چاہندے ہیں۔ رجیت سنگھ تے لعنت بھیجو، ہزار بار بھیجو، ایہدے وچ کوئی شک نہیں۔ مظفر خان شہید دی برسی مناؤ لکھ واری، ست بسم اللہ۔ لیکن جیڑھا مظفر خان آپ دے بیوی ٻچے قربان کر تے جیڑھا او سبق ݙے ڳئے، او سبق تاں اساں حاصل نہیں کیتا۔ اوہدا نام بلند ہویا قربانی توں بعد۔ اساں چیچی نوں چیرا ݙے تے شہید بݨنا چاہنے ہیں۔ بابا، سر کپایا بندہ شہید بݨدا ہے، چیچی نوں چیرا ݙتیاں بندہ شہید نہیں بݨدا۔ میں تمام دوستاں نوں، تمام اڳواݨاں نوں اے عرض کریساں تے نالے بلوچ صاحب آہدے پئے ہن، انہاں دی بڑی مہربانی، بڑیاں سوہݨیاں تے مٹھی ڳلاں آہدے پئے ہن، ہݨ ہی اساں اتھے آ ڳئے۔ میں عرض کرݨا چاہنا، کوئی سرائیکی ٻولݨ آلیاں دا کوئی ٹھیکہ نہیں ایہدے اتے، نہ کوئی ایہدے او کوئی اڳواݨ ہن۔ اس خطے دے وچ جتنے دوست وی وسدے ہن، جس قوم نال تعلق رکھیندے ہن، جس عقیدے نال تعلق رکھیندے ہن، جنہاں دیاں ݙو نسلاں یا ترے نسلاں دفن ہو ڳئین، او سارے سرائیکستان ہن، سرائیکی ہن۔ تان دا مطلب ہے وطن۔ اسانوں اے ونڈ وی کر تے دوستاں نوں ݙسݨی چاہیدی ہے۔ اساں پتلے نوں تاں ماروں کھلے، جیندے وچ ساہ بوتی کوئی نہیں۔ تے جیڑھے، میں تاں اس ڳالھ دی سمجھ نہیں آئی کہ انہاں کنجراں گیٹ نوں تالا کیوں مارے؟ تے اگر اتھوں آلی انتظامیہ کوئی تالا مارے تے میں انہاں کنجراں تے لعنت بھیجینا۔ جے انہاں دے پیو عثمان بزدار کوئی ہدایت ݙتی ہیں تو اس تے لعنت بھیجینے ہیں۔ جے کوئی چوہدری پرویز الہی، کیونکہ او سکھاں دی نسل وچوں ہے، اس کوئی خفیہ ݙتی، اس تے لعنت بھیجینے ہیں۔ جے کوئی وزیر اعظم دی طرفوں، وفاق دی طرفوں کوئی پیغام ہے تو اس تے لعنت بھیجینے ہیں۔ مطلب اے، اتھے ہی دوست آہدے کرتارپور بارڈر تاں کھل سڳدا ہے۔ سکھ آون ساݙے ملک اچ، انہاں نوں شیر دیوان تے جتھے جتھے انہاں نوں پروٹوکول ہی، تے اگر کہیں بندے قربانی ݙتی ہے اس خطے کیتے، تے اوہدی برسی تے چھڑا اوہدے اتے فاتحہ خوانی وی نہیں ہوسی، نہیں ہو سڳدی، تے میں ساری انتظامیہ تے لکھ لعنت بھیجینا۔ بے شمار۔ ݙوجھے نمبر تے دوستاں نوں اے ݙسݨا چاہیدا ہے، ساݙے عقل ہن بڑے تھوڑے تھوڑے، اساں سرائیکی لسی تے چیزاں پینے ہیں نا، ساݙا دماغ ایݙا کم نہیں کرے۔ ماؤف تھیا پیا۔ ماؤف ہویا پیا۔ اے ݙسݨا چاہیدا بھئی ملتان دا مقصد اے ملتان نہ ہئی۔ والی ملتان او ہئی تے اس ویلے ریاست دا نام ملتان ہئی۔ والی ملتان اے نہیں بھئی اسے خونی برج تے گھنٹہ گھر تے ایہدے اندر او قید ہئی۔ او بڑی وݙی ریاست ہئی جیندیاں ریاست دیاں حداں کوٹ مٹھن تک اور ساہیوال تک تے اتھوں تک ہن پئیاں۔ اساں اے وی دوست، اساں پتہ کہ میں بڑی منتظم نہیں آکھساں، منتظمین نوں لشاری صاحب ہتھ ٻنھ تے عرض کریساں جس مقصد کیتے او گلدستہ سجایا ونڄے، اسے تے ڳالھ ہووݨی چاہیدی ہے۔ اساں اصل شوقین ہیں سرائیکی ݙوہڑے تے ماہیاں دے۔ بسم اللہ، ساݙی ثقافت دا حصہ ہے۔ لیکن اے ݙسو کہ اساں قربانیاں ݙیوݨ دے ماہر ہیں۔ قربانیاں تے ݙسیندے نہیں سے، تے ٻیڑی تے کہیں لے ساڑ لینے، کہیں لے باغ ساڑ لینے ݙوہڑے ماہیاں دے وچ۔ اے ڳالھ ہی انج نہیں بݨنی۔ تے میں تمام دوستاں نوں اے گزارش کریساں، کیونکہ تقریر دا اے نہ ماحول ہے، نہ کوئی لینی نہ دینی۔ تے میں کوٹ دے گھوٹ خواجہ صاحب بیٹھے ہن سر رکھی تے، کیونکہ خواجہ صاحب، خواجہ غلام فرید سائیں نوں میں بڑا آپ دے دل اچ عقیدت مند ہاں انہاں دا۔ تے میں انہاں نوں ریکویسٹ کریساں، تہاݙا مقام ہے، اللہ تعالیٰ تہانوں مقام ݙتا ہے، خانوادے نال تعلق رکھیندے ہو، اے ٻیڑا تساں چا لو۔ اے جیڑھے قائدین ودے نا، کوئی میرے تے آپ دی وکھری پارٹی بݨائی ودے، انہاں دی منت چا کرو۔ تے جیڑھی کوئی جماعت رجسٹرڈ ہن، انہاں جے اگر آپاں انج ہی نہیں کر سڳدے، تے چلو ضلعے تے ونڈ لو نا۔ آوݨ والے وقت دے وچ کئی آپاں فائٹ تاں کر سڳوں نا۔ ہݨ مینوں پتہ نہیں، تہانوں پتہ نہیں، رانے فراز نوں نہیں پتہ نہیں، وینس صاحب نہیں پتہ نہیں میں کیڑھے حلقے چوں الیکشن لڑنا۔ کہیں لے اساں موٹر چا تے، موٹر چڑھ تے فاتحہ ݙیوݨ ڈیرے غازی خان ڳئے ودے۔ او آپے آپے جیویں کہیں دا ہوسی، ہر کوئی ورک کر لیسی نا۔ موج، میں او عرض کریندا پیا نا، او سیاݨے آہدن، موج ہے دریا میں، بیرون دریا کچھ نہیں۔ جیݙے کوئی اچھلے ودا، جیݙے کوئی ودا رہے، لیکن اگر کٹھے ہوسوں، دریا دی شکل اختیار کریسوں، وت کہیں دا کوئی نفع نقصان کر سڳسوں۔ تے قرارداداں پیش، قرارداداں نال نہ رہیندا صوبہ تے نہ لینی۔ تے وت میں اے عرض ہی کریساں کہ جیڑھیاں محترم خواتین آندیاں نا، اے آپ the time کڈھ تے آندیاں ہن، انہاں نوں ہی ریسپیکٹ ݙیوݨی چاہیدی ہے۔ انہاں نوں سٹیج تے زیادہ ٹائم نہ ملے تے 2-2 منٹ، 3-3، 5-5 منٹ انہاں نوں ݙیوݨا چاہیدا ہے، کیونکہ عزت نفس تاں ہر بندے دی ہوندی ہے نا۔ تے انہاں دا بڑا احسان ہے پیا، میں سمجھدا انہاں ساݙیاں تریمتاں دا کہ اے نہیں سئیں، احسان تاں منوں نا، چلو اجازت ݙتی نہیں، احسان تاں منوں نا آپ دا۔ تے انہاں نوں تاڑیاں دی شکل وچ خراج تحسین ہی پیش کرو گرمی دے وچ، اور صنف نازک ہووݨ نال اے تشریف لے آندیاں ہن، اور ہر پروگرام وچ تقریباً میں انہاں نوں ویہدا جے میں تاں نویں دے نو ݙیہاڑے، میں تاں کوئی 6 مہینے سال مسے ہوئے، تاں میرا خیال اے ڈھیر ݙینہاں توں کم ہوندا پیا۔ ہکے شعر نال اختتام کریساں بھئی، جب بھی کبھی ضمیر کا سودا ہو دوستو، ڈٹے رہو حسین کے انکار کی طرح۔ کیونکہ اے مظفر خان دی اے ڳالھ تاں اساں ݙسے بھئی لڑدا رہیا تاں مر ڳیا۔ ساݙے کول کھماݨ ٻیٹھے ہن، میلسی والے ساݙے رقبے دے۔ تو او ذاکر تقریر کیتی تو اس آکھیا جے حسین کول بندے تھوڑے ہن تاں لڑیا کیوں جائے؟ او میاں، ڳالھ اے پئی، اس ڳالھ نال ڳالھ نہیں ہوندی۔ آپ دے قائدین دا، ساݙا کم ہے اساں قائدین نوں آکھوں، اساں کریجہ صاحب نوں آکھوں، اساں ظہور دھریجہ صاحب نوں آکھوں، اساں آپ دے چیئرمین نوں میں آکھاں، بھئی نہیں، کوئی فیصلہ کرو۔ اڳوں الیکشن دا وقت قریب ہے پیا، جتھے کہیں وومن نوں لڑاوݨا ہے، جیویں لڑاوݨا ہے، کوئی ونڈ کر۔ ونڈ تاں ہوندی کوئی نہیں پئی، فوٹو سیشن کروینے، ݙو ݙوہڑے سݨینے، ݙو سݨدیاں گھر لڳے۔ تے اس آکھیا جائیداد نوں بھا لا، ہووی پئی، آ سوچ دا قد کچھویندے ہیں۔ کہیں دا پیو ݙاݙا، آہاں، جائیداد کوں بھا لا ہووی پئی، آ سوچ دا قد کچھویندے ہیں۔ سرائیکی دے پتر ہیں، ایں ڳالھوں سرائیکستان دی ڳالھ کریندے ہیں۔ کہیں دا پیو ݙاݙا چمچہ انگریز دا ہا، آ تاریخ دے ورقے چیندے ہیں۔ نہ دار دے دڑکے ݙے سانوں، اساں دار تے جھمری پیندے ہیں۔ واہ۔ بہت شکریہ نعیم احمد خان ڈار صاحب، بڑی خوبصورت ڳالھ کریندے پئے ہن کہ ساکوں صوبہ بݨاوݨ واسطے ہݨ اے اپݨا جھمر تاڑی کوں ذرا تھوڑا کم کر کے ساکوں ثقافت والے پاسے توجہ ݙیوݨی پوسی۔ لیکن اساں ووٹ دی طاقت نال صوبہ گھنݨا ہے تاں ول اساں اپݨا حلقہ انتخاب جیڑھا ہے او چوائس کرݨا ہے۔ تاں ساݙے قائدین واسطے پیغام ہے کہ تساں اگر پارلیمانی سیاست کرݨی ہے، صوبہ گھنݨا ہے، برابری دی سطح تے حقوق گھنݨے ہن، تاں ول تہاکوں میدان عمل وچ آوݨا پوسی، اپݨے حلقیاں دا انتخاب کرݨا پوسی۔ میں اڄ دی تقریب دے وچ اجمل مثل صاحب اور باقی دیگر دوست جیڑھے تشریف گھن ہن، میں انہاں دا تہہ دل دا شکریہ ادا کرینداں اور نال میں گزارش کریساں سردار رشید خان لشاری صاحب کوں کہ او آسن اور مہماناں دا شکریہ ادا کریسن۔ سردار رشید خان لشاری صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں شکریہ پہلے ادا کر چکا، ول وی میں شکریہ۔ ݙائے صاحب ٻہوں چنڳے ہن، ݙائیاں دی وی قربانیاں ہوسن، لیکن لشاریاں دیاں قربانیاں زیادہ ہن۔ بلوچاں دیاں قربانیاں۔ ہݨ وی اساں حاضر کھڑے ہیں، جتھاں قربانی ݙیوݨی پوسی، سب توں پہلے میں کھڑوساں۔ اساں ایہو کجھ سکھے، تقریراں دے وچ ایہو سکھے کہ پہلے اساں اچکدے ہاسے، ݙردے، ہݨ اساں آہدے نہیں، اساں پرویز الہی دے سامݨے کھڑوسوں، اساں الیکشن وی لڑسوں۔ ہݨ اللہ دی مہربانی، ہݨ سارے لیڈر ہن سارے، اے ڳالھ نہیں ہے۔ تے قربانی جتھاں ݙیوݨی پوسی، قربانی وی ݙیسوں انشاءاللہ تعالیٰ۔ اساں تاں ہݨ تئیں کھڑے رہ ڳئے پیراں دے پچھوں۔ اساݙے پیر ہن گیلانی صاحب، اللہ تعالیٰ انہاں دی حیاتی رکھے۔ او اپݨے ٻالاں دی دوائی ونڄ گھندن انگلینڈ اچوں۔ اساں اتھائیں تعویذ گھندے ہیں، ہک مر ویندے، ہک بچ پوندے۔ انہاں دے سارے ٹھیک ہن۔ اللہ تعالیٰ دی مہربانی ہے، 11واں حصہ اساں، 11 ڈھور ہن ساݙے، اساں ہک ڈھور، 11واں ڈھور ݙینے ہیں اپݨے گیلانی صاحب کوں۔ گیلانی صاحب اپݨے ٻال ہی پڑھوائن، نوکریاں کیتن، اساں مرید اتھائیں کھڑے ہیں جتھاں کھڑے ہاسے۔ پیر سارے ترقی کر ڳئے، اللہ تعالیٰ انہاں کوں۔ انگریزاں دے کٹھے ساکوں آہدن، تساں ہتھ نہ ملاؤ، گناہ ہے، شرک ہے، اے نہیں چنڳی ڳالھ۔ آپ ویندن سر نال سر ہی ٹکریندن، ہتھ ہی ملیندن، جپھی پیندن، انہاں دے گورے رناں دے کٹھے ٻاہندن۔ ساݙے واسطے منع ہے، گناہ ہے، تساں مرید وے، اساں ان پڑھ لوک ہیں، ساکوں پتہ کوئی نہیں۔ لیکن اگر ساݙے پیر اڳوں ٹر پوسن، اساں مرید، اساں منیندے ہیں۔ انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ جیڑھی ݙیہاڑ پیر ساݙے اپݨے لائن تے کھڑوسن، اساں وی کھڑوسوں، انشاءاللہ تعالیٰ سرائیکی صوبہ۔ اے ݙائے صاحب بڑی اچھی ڳالھ کیتی ہے۔ میں اپݨے حلقے دے ایم پی اے تے نہیں ویندا، میں اپݨی یونین کونسل ݙک سڳدا۔ میݙے کول 200، 250، 400 بندہ میں رکھینا اپݨی یونین کونسل وچ۔ اے بڑی وݙی ڳالھ کیتی نے۔ اساں یونین کونسل لیول they اتے کھڑو ونڄوں نا، اساں جیلے ووٹ آسن نا، اساں ڳلکڑی پا کے مہر ول نہیں ونڄ بݨیسوں۔ جیلے مہر the time آسی، اساں مہر جن کوں اساں پورا سال بندے کڈھیسوں۔ جیلے مہر مارݨی ہوسی، جیلے مہر مارݨی ہوسی، اساں انہاں ہی کمبدے کمبدے اساں مہر انہاں ہی مخالف والے پاسے ونڄ مریسوں۔ جیڑھی ݙیہاڑ ووٹ دی طاقت دا اساں فیصلہ کریسوں، انشاءاللہ سرائیکی صوبہ گھنݨا ساݙے واسطے کوئی مسئلہ کائنی۔ میں خواجہ صاحب دا شکریہ ادا کرینا، میں سخت الفاظ آکھن کہ خواجہ صاحب ناراض نہ تھی ونڄن۔ تے اپݨا راݨے صاحب دا، اللہ نواز بین صاحب دا، جتنے وی میرے مہمان ہن، میں ساریاں دا شکریہ ادا کرینا۔ شکریہ، شکریہ سردار عرفان خان رند دا، میرے بھائی امین بزدار صاحب، اساں ول ول بزدار دی ڳالھ کریندے پئے۔ اے چھوٹے بھائی ہن، اپݨا سارے وزیر اعلیٰ سمجھو ٻیٹھے نے۔ امین بزدار صاحب ٻیٹھے ہن، اساں انہاں دا وی شکریہ ادا کرینے، سارے دوستاں دا شکریہ ادا کرینے۔ باقی جتنا وی قوماں اتھاں راہندیاں پئن، ساریاں the issue ہے، ساݙا نہیں ہے کہ صرف اساں ہیں، سارے ساݙے دوست ہن، جتنا ساݙا حق ہے انہاں دا وی حق اتنا علاقے نال۔ اساں سارے رل کے اپݨے سرائیکی صوبے واسطے محنت کرݨی ہے، جدوجہد کرݨی ہے۔ اساں عنقریب بلوچ اتحاد کونسل دے ساݙے سردار عرفان خان رند ٻیٹھے، اساں ٻہوں وݙا فنکشن کریندے پئے ہیں انشاءاللہ۔ اپݨا رانا صاحب وی ہوسی، خواجہ صاحب وی ہوسی، وین صاحب وی ہوسن۔ ہݨ اساں جدوجہد اپݨی تھوڑی جئی ڳاوݨ وڄاوݨ کول ہٹ کے اساں انشاءاللہ کریندے پئے ہیں، انشاءاللہ کریسوں۔ شکریہ، شکریہ، مہربانی، thank you. ٻہوں شکریہ سر، رشید خان لشاری صاحب اپݨے خیالات دا اظہار کریندے پئے ہن۔ ایں دوران سرائیکستان ڈیموکریٹک پارٹی، سرائیکستان قومی اتحاد دے رہنما جناب رانا ذیشان نون صاحب اپݨے دوستاں سمیت تشریف گھن آئن۔ اساں انہاں دا شکریہ ادا کریندے ہیں دل دی اتھاہ گہرائی نال۔ تے میں اڄ دی تقریب وچ ڈاکٹر مقصود خان لنگاہ صاحب، لنگاہ صاحب، بیرسٹر تاج لنگاہ صاحب دے بھانجے تشریف گھن آئن۔ میں انہاں دا وی شکریہ ادا کریساں، کیونکہ اڄ او ڈیوٹی وی ہے نا، مطلب ہے کہ شارٹ لیو گھن کے اتھاں تشریف گھن آئن، کیونکہ لنگاہ صاحب انہاں دی تربیت کیتی ہے، ہمیشہ سرائیکی قومی جدوجہد وچ انہاں دا ٻہوں وݙا ناں ہے۔ تے میں اڄ دی تقریب دے وچ رضوان قلندری صاحب دا ہک اعلان وی کریساں کہ اے فرمیندے پئن کہ جھوک چینل جیڑھا ہے، اوندے وچ سرائیکی قوم پرست اور سرائیکی شعور رکھݨ والے نوجوان او اپݨا آ کے پیغام ریکارڈ کرواون، انٹرویو ریکارڈ کرواون۔ اساں انہاں کوں جھوک چینل دے اتے چلیسوں اور 2 گھنٹے the time انہاں، مطلب ہے کہ انہاں کوں ݙتا ویسی۔ تاں اے اعلان جیڑھا ہے، اے ٻئے تاں کوئی چینل نہیں کریندے، لیکن اے جھوک چینل جیڑھا ہے، پروگرام چلدا پیا، آؤ وسیب دی ڳالھ کروں۔ اور آؤ وسیب دی ڳالھ کروں دے نال نال ہک پروگرام چلدا پیا ہے، تاں اوندے وچ انہاں دا ٻہوں وݙا انہاں، مطلب ہے کہ سرائیکی قومی تحریک دے حوالے نال ہوندا ہے۔ تاں اوندے دوست ضرور انہاں جیڑھا پارٹیسپیٹ کریسن۔ میں ہݨ ایں تقریب دا ہک منٹ، میڈیا والے ویندے نے، ݙو رہنماواں دی ڳالھ کراؤ، چینل والے آئے کھڑے۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں ہݨ بلا تاخیر اجازت ݙیساں جناب ظہور احمد دھریجہ صاحب کوں، سرائیکستان قومی کونسل دے صدر ہن۔ جناب ظہور احمد دھریجہ صاحب دی ٻہوں ساری خدمات ہن اڄ دے ایں پروگرام دے حوالے نال، 2 جون دے حوالے نال۔ جتنا انہاں کوں، انہاں دے اندر درد موجود ہے، تساں سارے دوست انہاں دے واسطے تالیاں مریسو، بھرپور استقبال کریسو ظہور احمد دھریجہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہک ڳالھ تے اے کرݨ چاہنداں کہ تمام میڈیا، تمام چینل ٻہوں سرائیکی کوریج کریندے۔ ذرا پاݨی ݙیسو چا سئیں۔ اور میں خراج تحسین پیش کرنا ملتان دے میڈیا کوں، پرنٹ میڈیا کوں، الیکٹرانک میڈیا کوں اور تمام لوگوں دی عظمت کوں۔ ٻیا میں عرض کرݨ چاہنداں کہ اتنا سوہݨا کٹھ کیتا ڳئے، شریف خان لشاری کوں ڈھیر ساریاں مبارکاں۔ جو وی ساہ دا سانگا جوڑے سچی سانجھ دے سانگے، جئیں دل وچ ماء دھرتی دا درد ہے رتی بھانویں شہ رگ، اونکوں عید مبارک۔ اڄ دا ݙینہہ ثابت کریندے کہ اساں سارے ہک ہیسے، اور خاص طور تے جیڑھی تفریق دی ڳالھ کیتی ڳئی ہے ملتان بہاولپور، اساں اوندی مذمت کریندے سے۔ ایں وسیب دے وچ جیڑھا وی بندے دی شناخت اوندے وطن نال ہوندی ہے۔ عرفان خان ٻہوں سوہݨی ڳالھ کیتی ہے کہ جیڑھا وی جیڑھے وطن تے رہندے اوندی شناخت اوہا ہے۔ ہک ہے، ہک ہے، ہک دی دم دم سک ہے۔ جیڑھا ہک کوں ݙو کر ڄاݨے، او کافر مشرک ہے۔ اساں ہر طرح دی تفریق دی مذمت کریندے سے۔ سرائیکستان اچ بھانویں جو وی ݙیکھو، دھریجہ ذات ہے، او وی حقیقت ہے اور او ختم نہیں تھی سڳدی۔ ذات دھریجہ ہے، قوم سرائیکی ہے۔ ایویں جیڑھا وی اتھاں کوئی سید رہندے، کوئی نون رہندے، کوئی بلوچ رہندے، کوئی رہندے، ہوندی ذات اوہا پہچاݨ ہوسی، قوم سرائیکی ہوسی۔ اور کݙاہیں لوگاں کوں ڈبل مائنڈ نہ کرو، کݙاہیں اے ٻہوں وݙا جرم ہوسے کہیں بندے دے وچ تساں اے سوال پیدا کر ݙیو کہ بھئی میں بلوچ یا سرائیکی، میں مہاجر یا سرائیکی۔ نہ، او ایویں اگر تساں سوال پیدا کر ݙیسو تاں او ساری زندگی خلفشار دا شکار رہسے۔ اوندے نال تساں دوستی نہ کریندے پئے ہوسو، اوندے نال تساں دشمنی کریندے پئے ہوسو۔ اور وطن ہی سب کجھ ہوندے، اور وطن دے وچ رہݨ والا ہوندا ہی حصہ ہوندے۔ جیویں کہ ہݨ بلوچستان دے وچ تمام ٻہوں سارے ٹرائب جیڑھے ہن، او سرائیکی الیندن، لیکن بلوچ اکھیندن۔ ایویں تساں سندھ وچ ونڄو، 70% آبادی ہک ٹائم سرائیکی ہئی اور سارے دے سرائیکی، لیکن مردم شماری ہوسی، او سندھی لکھویسن۔ اور ایہو ہی پوری دنیا دے وچ اصول ہوندے۔ ایں واسطے میری بار بار گزارش ہے کہ بہاولپور، ملتان، اے تفریقاں ختم کرو، مہاجر سرائیکی تفریقاں ختم کرو، بلوچ سرائیکی تفریقاں ختم کرو، سارے ہک تھیسو۔ اور جیڑھے ٻنہاں کوں اتحاد دا درس ݙیندن، سب توں وݙا درس ایہو ہے کہ اساں پہلے خود متحد تھیووں، اپݨی شناخت دی ڳالھ کروں، اپݨے وطن دی ڳالھ کروں، اپݨی صوبے دی ڳالھ کروں۔ تاں میݙی ایہا نکی جہی گزارش ہے۔ اور اوندے بعد میں ایہو آکھیساں کہ اڄ جیں طریقے تے اتھاں مزار کوں مکفن کیتا ڳئے، اساکوں فاتحہ نہیں پڑھݨ ݙتی ڳئی، اساکوں چادر پوشی نہیں پاوݨ ݙتی ڳئی اور اساکوں ٻاہر روکیا ڳئے۔ میں انہاں کنوں پچھداں کہ کیا سکھ تہاݙے پیو لڳدن؟ رنجیت سنگھ دی تساں برسی منیندو، پاکستان دا ناں اسلامی جمہوریہ پاکستان رکھیندو، ریاست مدینہ آکھیندو، کتھاں ڳیا تہاݙا ݙو قومی نظریہ؟ کتھاں ڳیا تہاݙا اسلامی جمہوریہ پاکستان؟ سارے فراڈ کریندو، کوڑ مریندو، اور ہناں واسطے تساں جیڑھے نا کرتارپور راہداریاں کھول لیندو، واہگہ بارڈر کھول لیندو، اور تساں رنجیت سنگھ دے مقبرے واسطے سرکاری فنڈ جنہیں دے اساں ٹیکس ݙیندوں، اور تساں ہوندی ݙیکھ بھال کریندے وے۔ جبکہ نواب مظفر خان شہید جیندا مقبرہ ہئی پیا، اونکوں مسمار انگریزیں کیتا، او دوبارہ بحال نہیں تھی سڳیا۔ ہݨ صرف تساں ساکوں فاتحہ خوانی وی نہیں کرݨ ݙیندے۔ اور میں عمران خان دی مذمت کرینداں، عثمان بزدار دی مذمت کرینداں اور تمام حکمراناں دی مذمت کرینداں کہ تہاݙے دوہرے معیار، تہاݙے دوہرے رویے، کہ تہاݙیاں ڳالھیں کجھ ہن، تہاݙا عمل کجھ ہے۔ اور کیا سرائیکی قوم تہاݙی کمی ہے؟ تہاݙی مزارع، تہاݙے ٻیٹھے ٻلہائن؟ سرائیکی قوم دا اپݨا وطن ہے، اپݨی دھرتی ہے، اپݨا خطہ ہے۔ اور انشاءاللہ تعالیٰ اساں سرائیکستان گھنسوں۔ تساں ساݙے نال بنگالیاں والا سلوک بند کرو۔ اور پنجاب دنیا دا سب توں وݙا مجرم ہے۔ مشرقی پاکستان کوں علیحدہ پنجاب نے کرائے۔ اڄ جیڑھی بلوچستان اچ خلفشار ہے، اوندا مجرم وی پنجاب ہے، اور جیڑھی خیبر پختونخوا دے وچ ہے، جیڑھی سندھ دے وچ ہے، اے سب دا مجرم پنجاب ہے۔ اور جݙاں وی انصاف تھیا تاں سرائیکی قوم پور گھنسے۔ اور اڄ اساݙا مطالبہ ہے کہ سرائیکی قوم نال 200 سالیں دے وچ تساں ساݙیاں اٹھ نسلاں کھا ڳیو، جیڑھا ظلم کیتا ڳئے اوندی معافی منگو، نی تاں اساݙا جھیڑا ہے، جھیڑا ہے، جھیڑا ہے۔ پنجاب توں گھنسوں آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ ایندا پیو وی ݙیسی آزادی۔ اور میݙی آخر اچ ایہا گزارش ہے کہ ڳالھ ٹر پئی ہے، ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں میݙی منزل کوں زمانے لڳسن۔ اور جے تائیں رات اندھاری رہسے، جنگ اساݙی جاری رہسے۔ اور سرائیکی قوم تہاکوں مبارک تھیوے، آوݨ والا ݙینہہ تہاݙا ہے، ظلم دی کالی اندھاری رات ختم تھیوݨ والی ہے۔ اور انشاءاللہ تعالیٰ سجھ ابھرسے، سوجھلا تھیسے، اے چمچیٹے اپݨی موت آپ مر ویسن۔ ہݨ تھی فریدا شاد ول، ہݨ تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، جھوکاں تھیسن آباد ول، اے نین واہسی ہک مݨی۔ ٻہوں مہربانی۔ ٻہوں شکریہ، دھریجہ صاحب نے بڑی تاریخی ڳالھیں کیتی ہن۔ اساں کہیں نہ بنگالی نہیں سے، ساݙے وی اپݨے حقوق ہن۔ تاں میں بلا تاخیر ہݨ سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے چیئرمین جناب رانا فراز احمد نون صاحب کوں گزارش کریساں کہ بھرپور استقبال دے نال آسن، اپݨے خطاب کریسن۔ رانا فراز احمد نون صاحب۔ زندہ باد، زندہ باد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ظلم دی دہلیز تے جھکݨ توں بہتر موت ہئی۔ ظلم دی دہلیز تے جھکݨ توں بہتر موت ہئی۔ کربلا الاندے میکوں اچے سر اچھے لڳے۔ اڄ دی اس عظیم تقریب دے تمام قابل صد احترام صاحب ذی وقار، دھرتی دے سجاڳ، دھرتی دے سوجھوان، نوجوان، بزرگ، خواتین، سب کوں رانا فراز نون دی طرف دست بستہ سلام۔ جیویں کہ دھریجہ صاحب بڑی سوہݨی ڳالھ فرمیندے پئے ہن کہ اساں ہر اوں اقدام دی مذمت کریندے جیڑھا کہیں وی وسیب زادے دے بنیادی حقوق کوں سلب کرے، اس دھرتی دے اتے وانجھ دی علامت ہووے، اساں اوندی مذمت کریندے ہیں۔ اور اڄ جیویں بلوچ صاحب فرمایا کہ سب اڳواݨ کٹھے ݙیکھ کے خوشی تھئی ہے، یقیناً خوشی تھیوݨی چاہیدی ہے۔ جیڑھا وی اس دھرتی نال پیار کریندا ہے، جیڑھا اس دھرتی دا مخلص اور درد رکھݨ والا سپوت ہے، اونکوں یونٹی، اتحاد یقیناً دل کوں بھاندا ہے۔ اور جیڑھا منافق ہے، جیڑھا اس دھرتی دے پیٹھ اچ چھرا گھونپݨا چاہندا ہے یا کہیں وی طرز دی اوندا مشن کوئی ٻیا ہے، اونکوں یقیناً توڑ پھوڑ، آپس وچ اختلافات کوں ہوا ݙے کے خوشی تھیندی ہے۔ میں بلوچ صاحب واقعی تہاݙے کول اے امید رکھداں کہ انشاءاللہ جݙاں سرائیکی قوم اپݨے لانگ مارچ دے اڳلے مرحلے دا اعلان کیتا، بلوچ اتحاد کونسل وی ساݙے نال شانہ بشانہ ہوسی۔ اے 2 سال پہلے میرے نال وعدہ کیتا ہئی عرفان خان رند صاحب، اور میکوں یقین ہے کہ اپݨے وعدے توں بلوچ کݙاں نہیں پھردا۔ انشاءاللہ ساݙا او سرائیکستان لانگ مارچ جیڑھا کوٹ سبزل توں شروع تھیا ہئی اور 400 کلومیٹر توں بعد اختتام پذیر تھیا ملتان دا، اور تاریخ شاہد ہے کہ اوندے وچ سینکڑاں ہزاراں لوگاں استقبال کیتا، 4، 4 گھنٹے سڑکاں تے کھڑو کے اپݨی قیادت کوں ویلکم کیتا۔ اور اے او دھرتی دا پیغام ہئی جیں ایواناں کوں ہلا ݙتا، اور اوندے بدلے اچ ول صوبہ محاذ، چاہے او جنوبی پنجاب دے یا کہیں ناں توں بݨا، انہاں اے سوچ لیا کہ ہݨ اس نعرے توں بغیر اس وسیب اچ ووٹ گھنݨا یا عوام کوں بے وقوف بݨاوݨا یا جو وی ہئی، اس نعرے دا سہارا گھنݨا ناگزیر تھی ڳیا ہئی۔ لنگاہ صاحب، بیرسٹر تاج لنگاہ صاحب دی اڄ میں سمجھدا کہ مشن دی اے آبیاری ہے، اوندی سوچ دا پروان چڑھݨ ہے کہ اس خطے اچ آوݨ والی کوئی وی سیاسی قیادت، چاہے اوندا تعلق کہیں جیم میم بے نون کہیں جماعت نال وی ہے، اونکوں اس صوبے دے نعرے دی حمایت وی کرݨی پوندی ہے، اے اجرک وی پاوݨی پوندی ہے، چاہے او ڈرامہ کرن یا سچے دل نال پاون، ایندا سہارا گھنݨا ناگزیر تھی ڳئے۔ اے میں سمجھدا کہ تہاݙے وسیب دی جیت ہے، تہاݙے انہاں نوجواناں دی جیت ہے، تہاݙے انہاں اڳواݨاں دی جیت ہے، ساری خواتین دی جیت ہے، سارے وکلا دی جیت ہے، اے سب دی جیت ہے۔ اور انشاءاللہ او وقت دور کوئی نہیں۔ دھریجہ صاحب جیویں اپݨی قوم کوں پیغام ݙتے، اے وقت دور کوئی نہیں کہ اساݙی جلد اساں اپݨی منزل کوں اپݨی یونٹی دے نال حاصل کریسوں۔ اڄ دا اے عظیم کٹھ جس عظیم سپوت دے ناں تے ہئی، مظفر خان سدوزئی شہید، او ایہو ہی پیغام ݙے ڳئے ہن کہ غاصب جابر قوتاں چاہے جتنیاں وی سٹرانگ ہوون، جتنیاں مضبوط ہوون، انہاں دے اڳوں ڈٹ ویسو تے امر تھی ویسو۔ مظفر خان شہید اڄ اپݨی دھرتی کوں، اپݨا خاندان پورا لٹوا کے وی امر ہن، ساݙے دلیں زندہ ہن۔ اور رنجیت اپݨی رنجیتی سوچ دے نال غرق تھی چکا ہے، مطعون قرار ݙتے، لعنتی قرار ݙتا ونڄ چکا ہے، اور ہمیشہ واسطے اوندے تے لعنت دا سلسلہ جاری رہسی۔ اور جیڑھے نواب مظفر خان سدوزئی دے اتے ہمیشہ اساں اپݨی ایویں محبتاں اور خلوص نچھاور کریندے رہسوں۔ انشاءاللہ اڄ میں توقع کریندا پیاں شریف خان لشاری صاحب کہ جیڑھی تساں کاوش کیتی اس گرمی دے موسم وچ، اور قدرت بھی تہاݙے نال سہارا بݨدی پئی ہے، ہوا چل ڳئی ہے، لیکن دوستاں دا جذبہ ہے کہ اس قلعے تے بھی شدید گرمی آئی اور اس وقت بھی موسم وچ شدت ہے، لوگ اپݨی اوں محبت نال بیٹھن، اوں جذبے نال بیٹھن۔ ایہا جذبہ دلیل ہوندا ہے زندہ قوماں دی، اور الحمدللہ سرائیکی قوم زندہ قوم ہے۔ اس پیغام دے نال اجازت چاہساں کہ جیڑھا دھرتی ماں ساکوں یاد کیتا، لبیک دا نعرہ لا ݙیسوں۔ نواب مظفر خان سدوزئی شہید دے ناویں کریندے ہوئے کہ جیڑھا دھرتی ماں ساکوں یاد کیتا، لبیک دا نعرہ لا ݙیسوں۔ اے خون امانت اس مٹی دی، ایندی عظمت توں آپ لٹا ݙیسوں۔ اساں ہیں خان مظفر خان دے متوالے، ایں کفر دا راج مٹا ݙیسوں۔ لت رکھ لاہور دی چوکھٹ تے سرائیکی دا جھنڈا لا ݙیسوں۔ نعرہ سرائیکی۔ چلو، چلو۔ سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین فرزند سرائیکستان رانا فراز صاحب اپݨا خطاب کریندے پئے ہن، اپݨی ڳالھ مہاڑ کریندے پئے ہن۔ دوستو، ڳالھ اے ہے، خواجہ صاحب کوں اساں ٹائم بعد ݙیوݨا چاہندے ہاسے، کیونکہ پروگرام انہاں دی زیر صدارت ہے، لیکن میڈیا دے دوست آہدن ساکوں جلدی ہے، تاں ہیں وجہ توں میں اپݨے قائد خواجہ غلام فرید صاحب کوں گزارش کریساں جو پہلے، تاکہ میڈیا دے وچ وی اے ڳالھ تھیوے۔ لیکن ایں توں پہلے ہک قرارداد ہے، او میں پیش کریساں۔ تمام دوست ایندا قائدین وی بیٹھے نے سٹیج تے، تقریباً تمام جماعتاں دے۔ 2013 دے وچ کوٹ سبزل توں ساݙا ہک لانگ مارچ تھیا، جیڑھا ملتان توں ڈیرہ اسماعیل خان اساں ونڄݨا ہئی۔ 2017 اچ۔ سوری، 2017 دے وچ کہیں وجوہات دی وجہ توں اوں ویلے ساݙا بݨیا ہئی ہک سرائیکستان عوامی اتحاد۔ زبردست لانگ مارچ ہئی ساݙا۔ اتھاں نواں شہر پہنچ کے کہیں وجوہات دی وجہ توں کجھ وے نادان دوستاں جنہاں انتشار پھیلایا، اوندی وجہ توں اے لانگ مارچ رک ڳیا۔ تاں میں اے قائدین کولوں اجازت گھنساں جو اے ورکر جیڑھے بیٹھن، کارکن بیٹھن، تمام جماعتاں دے آئے بیٹھن، اے سارے تیار ہن۔ کیا ہݨ ملتان توں ڈیرہ اسماعیل خان تک لانگ مارچ کروں؟ تساں تیار ہیوے؟ قائدین اسٹیج تے ٻیٹھن۔ ملتان توں اسلام آباد تک۔ ڈیرہ اسماعیل خان، اللہ ساݙا ہک آپشن رہ ڳیا۔ کیا قائدین اسٹیج تے ٻیٹھن، تیار ہیوے؟ ہاں، ڈیرہ اسماعیل خان۔ چلو، ہݨ سئیں میݙے قائد خواجہ غلام فرید کوریجہ صاحب تشریف گھن آسن، انہاں دا استقبال کریسو بھرپور تاڑیاں دے نال۔ خواجہ غلام فرید کوریجہ صاحب، اٹھی کے استقبال کریسو، عظیم رہنما ہن۔ نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ سب توں پہلے میں جناب سردار شریف خان لشاری صاحب اور انہاں دے برادر محترم سردار رشید خان لشاری صاحب کوں اور پوری تنظیم سرائیکستان قومی اتحاد کوں ملتان دی مبارکباد پیش کریساں کہ انہیں نواب مظفر شہید صاحب دی برسی دے اتے عظیم الشان سرائیکستان یکجہتی کانفرنس دا انعقاد کیتے اور ایندے وچ قائدین شریک ہن۔ نواب مظفر شہید دی برسی دے اتے اساں سارے اکٹھے ہوں اور اڄ دے ہی میڈیا دے اتے وی میں ڳالھ کریساں کہ اے جیڑھی ساݙی جدوجہد ہے، اے وطن دی جدوجہد ہے، وسیب دی جدوجہد ہے، صوبے دی جدوجہد ہے۔ اے کوئی مذہبی تحریک نہیں، اور نہ ساݙا کوئی سکھ مذہب نال لڑائی ہے، نہ اسلامی یا غیر اسلامی لڑائی ہے، بلکہ ساݙا ایں وسیب اور وطن نال رشتہ ہے۔ اے ہک سیکولر اور پروگریسو موومنٹ ہے، اور اساں چاہندوں کہ پاکستان پنج قومیتی ملک ہے، ایندے سندھی، بلوچ، پشتون، پنجابی اور سرائیکی اقوام دا مجموعہ ہے۔ تے چار قوماں، انہیں دا وطن ہے پیا، انہیں دی اکائی ہے پئی، انہیں دا صوبہ ہے پیا۔ پنجویں قوم سرائیکی، جیڑھا ٹانک کنوں گھن تے اوکاڑہ تک اے سارے علاقے ایں اسٹیٹ آف ملتان دے ہن یا مقبوضہ سرائیکستان دے ہن۔ اساں اوندی واگزاری چاہندوں اور پاکستان دے اندر سرائیکیں دی جیڑھا قومی شناخت دی بنیاد دے اتے ہی دھرتی شناخت دی بنیاد تے پراونس چاہندوں۔ اور ایندے واسطے سارے دانشوریں، ادیبیں، کہ تساں ݙیکھو کہ جنگ دا اخبار پڑھو تاں مجوزہ جیڑھی اپݨا 2017 دی، جیڑھا کہ فیئر کوئی نہیں، فیئر مردم شماری کوئی نہیں، تاں 60 سال، 65 سال سرائیکی خانہ نہیں رہ ڳیا۔ لیکن اوں جیڑھی 2017 دی مردم شماری آئی ہے تاں 18.31 فیصد انہیں شو کیتے کہ بھئی سرائیکی ݙوجھی وݙی زبان، ایں کرپٹ بیوروکریسی اور بالادست نظام نے سرائیکیاں کوں ݙوجھی وݙی زبان جیڑھا قرار ݙتے۔ اوندے وچ ساہیوال، پاکپتن اور اوکاڑہ اور چنیوٹ اور سرگودھا دے سرائیکیاں کوں جبری طور تے انہیں جیڑھا ہے پنجابی لکھے اور پنجاب دا حصہ بݨایا، اور ہی سسٹم which جیڑھا ہے سرائیکی ݙوجھی وݙی زبان انہیں شو کیتی ہے کرپٹ نظام نے۔ حالانکہ پاکستان وچ سب توں زیادہ سرائیکی ٻولی ویندی ہے۔ اے کاوش کامیاب تھی ڳئی ہے۔ ہݨ صوبہ کیویں بݨسی؟ ہݨ مسئلہ اے ہے کہ بھئی پنجاب توں علیحدگی واسطے، سرائیکستان صوبے واسطے اساں کیویں کامیاب تھیسوں؟ نواب مظفر شہید سئیں نے عظیم قربانی ݙتی۔ اوں ویلے بندوق دا دور ہوندا، اوں ویلے تلوار دا دور ہوندا، اوں ویلے اپݨی ریاست دا، اپݨی شناخت واسطے جیڑھا ہے فوجی ضرورت ہن، او لڑائی تھیندی تے انہیں ٹکرائے، انہیں قربانی ݙتی۔ ہݨ تاں ڈیموکریٹک دور ہے اور جمہوری دور ہے، تاں ول جیڑھا ہے اساں کیویں جیڑھا ہے الگ کریسوں؟ میں جیڑھا ہے اپݨا ڈاہا صاحب دی اوں انہیں دی فکر کوں سپورٹ کرینداں اور ضروری ہے کہ پاکستان وچ 3.4 پرسنٹ بلوچی زبان ٻولی ویندی ہے۔ ایں وقت ݙوجھا ٹینیور ہے، بلوچستان وچ قوم پرستیں دی حکومت ہے اور چیئرمین سینیٹ انہیں دا ٻیٹھے اور 13 فیصد سندھی ہے۔ تاں چار دفعہ پیپلز پارٹی شکل وچ پورے ملک تے انہیں حکومت بݨائی ہے۔ اور ایندے علاوہ جیڑھا ہے ݙوجھا دھڑا قوم پرستاں سندھ قومی اتحاد پراونس وچ انہیں دا اچھا اثر رسوخ رہ ڳئے۔ ایویں بلوچستان دے پشتون ہن، محمود خان اچکزئی پشتونخوا میپ انہاں دے حقوق واسطے لڑدی پئی ہے، پارلیمنٹ وچ موجود ہے۔ اور تساں ݙیکھو کہ عوامی نیشنل پارٹی ہووے یا ہݨ موجودہ جیڑھی گورنمنٹ ہو، 12 فیصد پشتون ہن، تاں ہیں وقت پشتونیں دی پاکستان دے اتے حکومت ہے اور پورے ݙو صوبے اچ انہاں دی حکومت ہے، انہاں دا پرائم منسٹر توڑیں سرائیکی ٻولیندے لیکن پشتونیں دا نمائندہ ہے، او ٻیٹھے تھیا۔ 15 فیصد پنجابی ہن، تاں پاکستان اچ جیڑھا ہے نون اور کاف دی شکل اچ انہیں پنجابیاں دی نمائندگی کیتی ہے اور چار دفعہ پاور اچ آ ڳئے، جبکہ سرکاری سطح تے 18.31 فیصد انہیں شو کیتے، 33 فیصد سرائیکی ہن پاکستان اچ، 33 فیصد۔ سرگودھا اور اوکاڑہ، اپݨا ساہیوال ڈویژن دے سرائیکیں کوں اور جھنگ ڈویژن دے سرائیکیں کوں انہیں جبری طور تے پنجابی لکھے۔ 33 فیصد سرائیکی ہن۔ اساں پارلیمنٹ دے ساݙا نمائندہ کوئی نہیں، کونسلر کوئی نہیں۔ اے بڑا اہم مسئلہ ہے۔ جب تک پارلیمنٹ اچ اساں اپݨی روشناسی نہ کریسوں، قوت دا حصہ نہ بݨسوں، تاں ول اساکوں او حقوق نہ ملسن۔ تساں ݙیکھو کہ تساں اگر ریلیجیس ایکٹیویٹیز ݙیکھو تاں دیوبندی مسلمانیں دے اٹھ سیٹاں ہن جمعیت دی شکل اچ۔ وحدت المسلمین شیعہ مقصد تنظیمیں دی، انہیں دی پارلیمانی نمائندگی ہے۔ بریلوی تنظیم دی لبیک دی شکل اچ یا جمعیت علماء پاکستان وی پارلیمنٹ دا حصہ رہ ڳئے۔ اور اساں پاکستان اچ 33 فیصد سرائیکی ہوں جنہیں دی پارلیمانی نمائندگی کوئی نہیں۔ لہذا ساکوں اے سوچ بچاوݨ دی ضرورت ہے اور وقت دی ضرورت ہے کہ الیکشن 2023 دے اتے اساں ایں خطے دی ہک پارلیمانی پارٹی ہووے یا پارلیمانی محاذ ہووے جیڑھا اتھاں ریپرزینٹ کرے اور پورے وسیب اچ ساکوں سیاسی ایکٹیویٹیز کرݨی چاہیدی ہے اور ووٹ فار سرائیکستان دی مہم چلاوݨی چاہیدی ہے۔ اساں لوکیں کوں قائل کروں کہ بھئی اساں جیڑھا شاعری کروں، شاعری نال لگاؤ ہے۔ میرے جیڑھا پرݙاݙا جیڑھا ہے، او خواجہ صاحب سرائیکی وسیب دے صوفی شاعر ہن اور شاعری وی ضروری ہے، ادب وی ضروری ہے، اجرک وی ضروری ہے، فریدی رومال وی ضروری ہے، ٹوپی وی ضروری ہے۔ لیکن ڳالھ اے ہے کہ جب تک اساں ووٹ دا شعور نہ ݙیسوں تاں اوں وقت تک ساݙے مسائل حل نہ تھیسن۔ اور ہک آئینی مسئلہ ہے، ہک قانونی مسئلہ ہے کہ پاکستان دی صوبائی اسمبلی، قومی اسمبلی اور سینیٹ اچ جب تک ساݙی نمائندگی نہ تھیسی، اوں وقت تک ساݙے مسائل حل نہ تھیسن۔ اور اے بریف کرݨ دی ضرورت ہے۔ میں رانا صاحب کوں آہدا ٻیٹھاں، میں ملک اللہ نواز صاحب کوں آکھیے، میں بی بی نخبہ لنگاہ بی بی کوں آہداں، میں ظہور دھریجہ صاحب کوں آہداں، میں ڈاہا صاحب کوں آہداں، کرنل جبار صاحب کوں ریکویسٹ کرینداں اور عرفان بلوچ صاحب کوں آہداں کہ بھئی حلقے سلیکٹ کیتے ونڄن اور اتھاں کم کیتا ونڄے اور لوکیں کوں اے شعور ݙتا ونڄے کہ بھئی سب توں قیمتی طاقت تہاݙا ووٹ ہے۔ اساں یوم ثقافت منیندوں، لوک آہدن بھئی اساں یوم ثقافت منا گھدے، صوبہ بݨ ویسی۔ اساں جیڑھا میلے کریندوں، آہدن میلہ کرݨ تے صوبہ بݨ ویسی۔ نہ میلے نال صوبہ بݨدے، نہ یوم ثقافت نال بݨدے۔ ساکوں یوم سیاست بݨاوݨ دی ضرورت ہے، سیاسی شعور۔ خواجہ غلام فرید کوریجہ، خواجہ غلام فرید کوریجہ۔ زندہ باد۔ اور 77 قومی اسمبلی دے حلقے مجوزہ، جیڑھا تساں نقشہ پیش کیتے، مجوزہ سرائیکستان دا، جیڑھے 23 اضلاع ہن، اوندے 77 قومی اسمبلی دے حلقے ہن۔ 60 ایم پی اے دے پنجاب وچ اور 10 ایم پی اے دے جیڑھا ہے خیبر پختونخوا وچ تہاݙی نمائندگی ہے۔ اور اتھاں ساکوں مروجہ جیڑھا ہے سیاسی جدوجہد نال اے کامیابی تھیسی۔ اور میں تہاکوں ݙساں کہ بھئی آہدن تبدیلی اساں گھن آیوں، بھئی میں تاں کوئی تبدیلی نہیں ݙٹھی۔ 70 سال توں پاکستان وچ جیڑھا ہے اوہو کجھ تھیندا پئے کہ بھئی اتھاں میں ہمیشہ اتھاں شیعہ آبادی کوں خوف زدہ ݙٹھے۔ میں انہیں دے جلوسیں ڳیا تاں او ہمیشہ خوف زدہ ہوندن۔ او ٹارگٹ کلنگ اوہو جاری ہے اور اساں اقلیتیں دے مظالم وی او جاری ہے۔ 1991 وچ جیڑھے ویلے بابری مسجد شہید کیتی ڳئی، اوندے رد عمل وچ 92 وچ اتھاں مندر سٹے ڳئے۔ کیا کوئی حکومت نے انہیں اقلیتیں عبادت گاہ کوں تحفظ ݙتے؟ نہیں ݙتا۔ اور ایویں ہی مائنارٹیز نال استحصال جاری ہے، ٹارگٹ کلنگ جاری ہے۔ اور جیڑھا ہے اتھاں جیڑھے رہندن لوگ اپݨے قومی حقوق دی ڳالھ کریندن، پشتون لڑدے پن بھئی ساݙے مسنگ پرسن ہن، بلوچ چیخدے پن ساݙے مسنگ پرسن ہن، سندھی جیڑھا ہے چیخدے پن ساݙے تے جبر تھیندا پئے۔ پاکستان پنج قومیں دی ملک ہے بھئی، تساں پاکستان ہک ساݙا ملک ہے، فیڈریشن ہے، پنج قومیں دا مجموعہ ہے۔ تساں کیوں اتھاں سندھیں کوں زچ کریندو؟ تساں کیوں بلوچیں کوں زچ کریندو؟ تساں پشتونیں کوں زچ کیوں کریندو؟ تساں سرائیکی قومیت یا زبان نال محبت دا کیوں انہیں کوں جیڑھا ہے او کیتا ویندے؟ جبری طور تے ہک نظریہ کیوں تساں ایکسٹریمزم دا جیڑھا ٹھپا لاوݨ دی کوشش کریندو؟ اساں ایسا پاکستان چاہندوں جتھے مسجد، امام بارگاہ، گرجا، گردوارہ، مندر تمام کوں تحفظ حاصل ہووے اور اتھاں رہوݨ والے سندھی، بلوچ، پشتون، سرائیکی اور پنجابی کوں اپݨی دھرتی تے ملکیت حاصل ہووے اور کوئی جبر دا نظام نہ ہووے اور جمہوریت ہووے، انہیں کوں مساوی حقوق ہوون اور جیڑھا آئین اور قانون دی بالادستی ہووے۔ اور انشاءاللہ تعالیٰ حقیقی تبدیلی ہوں ویلے ہوسی کہ جیڑھے ویلے اساں چاہندوں کہ پاکستان کوں ہݨ کلچر دی بنیاد تے ری بلڈ کرݨ دی ضرورت ہے، کلچرل پاکستان دی ضرورت ہے۔ پرامن پاکستان اوں ویلے بݨسی جیڑھے ویلے اتھاں لوکیں دا، جیڑھا اتھاں قوماں رہندن، جیڑھا اکائیاں ہن، جیڑھا تہذیباں ہن، انہیں کوں تسلیم کیتا ویسی، ول اے ملک پرامن ملک بݨسی۔ اور انشاءاللہ تعالیٰ ضرور بݨسی۔ ساݙے حوصلے بلند ہن۔ اساں جبر توں نہیں ݙردے، اساں ظلم توں نہیں ݙردے۔ اساں انشاءاللہ تعالیٰ پرامن لوگ ہوں، جمہوری لوگ ہوں۔ تساں آہدو اسلامی جمہوریہ پاکستان ہے، اسلامی جمہوریہ پاکستان ہے، تساں جیڑھا روحانی مقامات کوں بند کیتی کھڑو، تساں دنیا بھر کوں اسلام دا او چہرہ ݙکھیندو جیڑھا شدت پسند چہرہ ہے، اور جنہیں جیڑھا بندوق اور گولی دی بنیاد تے رکھیندن یا طالبان دے نظام کوں تساں انٹروڈیوس کرائے، جبکہ اتھاں پاکستان ہے جیڑھا صوفی ہیروز ہن، حضرت بابا بلھے شاہ، شاہ بابا فرید گنج شکر، اور جنہیں امن دی درس ݙتے، جنہیں آکھے کہ اساں سو بدمست قلندر ہوں، کݙی مسجد ہوں، کݙی مندر ہوں، جنہیں یکجہتی دا درس ݙتے، انہاں دے مزارات کوں بند کیتی کھڑو۔ تساں مظفر شہید دی مزار کوں بند کیتا ہوئے، بھئی کرونا آرڈیننس دے ناں دے اتے اے ظلم جاری نہیں کہ بھئی اتھاں پارلیمنٹ کھلی ہوئی ہے، ڈسٹرکٹ اپݨا انتظامیہ دے دفاتر کھلے ہوئے اور منڈیاں کھلے ہوئے، اݙے کھلے ہوئے، مارکیٹاں کھلے ہوئے۔ اگر بند ہن تاں انہیں صوفیاء کرام دے مزارات، تساں کیا چاہندو کہ بھئی اتھاں برداشت دی مادہ نہ ہووے؟ اے اصل ہیرو جیڑھا اگر تساں سمجھدو کہ مسلماناں دے اصل ہیروز اے صوفی ہیروز ہن، اور جیڑھا بندوق اور تشدد دے کلچر کوں اساں تسلیم نہیں کریندے۔ اور انشاءاللہ تعالیٰ پاکستان پرامن ریاست بݨسی۔ اساں پاکستان کوں پرامن ریاست ݙیکھݨ چاہندوں۔ او ہوں ویلے بݨسی کہ جیڑھے اتھاں رہوݨ والے قومیں کوں حق ݙتا ویسی اور مائنارٹیز کوں حق ݙتا ویسی، اقلیتیں کوں۔ تساں چاہندو کہ بھئی ہندوستان وچ تہاݙی مسجد محفوظ ہووے، یورپ وچ تہاݙی عبادت گاہ محفوظ ہووے، تاں پاکستان وچ جیڑھا اتھاں اقلیتیں دے عبادت گاہیں ہن، چاہے او مندر ہن یا گرجے ہن، انہیں کوں تحفظ ݙتا ونڄے اور اقلیتیں کوں مساوی حقوق ݙتا ونڄے۔ میں ہک میٹنگ ڳیا، دھریجہ صاحب نال ہن، کہ ہک ہندو برادری ساکوں آکھیا بھئی اساں کلچر ڈے اچ آوݨ چاہندوں، اجرک ڈے اچ۔ تے فوٹوگرافر نے فوٹو چھکیا کہ بھئی تساں فوٹو بݨاؤ، تے او ہندو خاتون بھڄ کے آ ڳئی بھئی ساݙے نال اے ہندو نہ لکھائے، ساݙا لکھائے سناتن دھرم، کہ بھئی اگر ہندو لکھسو تے بھئی ساکوں ہیں محلے چوں کڈھ ݙیسن۔ اتنا خوفزدہ ہن۔ بھئی ایں کلچر، ایں طرح دا تساں کیوں پاکستان بݨیندے پیو؟ کیوں انتہا پسند پاکستان بݨیندے پیو؟ اور اساں ایسا پاکستان چاہندوں جتھاں تمام لوگوں کوں مذہبی، سیاسی، جمہوری آزادی ہووے اور ہر قسم دی ڈسکریمنیشن دی اساں مذمت کریندوں۔ اور 5 لکھ لوگ پاکستان وچ، ہݨ حضرت میاں محمد بخش صاحب دا اے کلام پڑھدے پئے ہن، جیندا مطلب اے ہا کہ پیو مردے تاں سر ننگا تھی ویندے، اگر بھرا مردے تاں کنڈ ننگی تھی ویندی ہے، اگر ماء مردی ہے تاں ول محافظ ختم تھی ویندے۔ خواجہ سرا 5 لکھ لوگ ہن پاکستان وچ جنہیں کوں جبری طور تے سسٹم دے تحت جیڑھا ہے والدین توں الگ کر ݙتا ویندے۔ او کیمپیں زندگی کریندن، انہیں کوں والد توں محروم کیتا ویندے، والدہ توں محروم کیتا ویندے، اپݨے بھراویں توں محروم کیتا ویندے۔ اے جبر دا نظام ہے، کیوں انہیں کوں کیمپیں وچ رکھیا ویندا پئے؟ اور پاکستان دی ریاست کوں چاہیدا ہے پاکستان دے جنس دی بنیاد تے جیڑھے 5 لکھ شہری ہن، انہیں کوں مساوی حقوق ݙیون اور انہیں کوں اپݨے والدین رکھݨ کوں دا پابند کیتا ونڄے۔ اور پاکستان دی سینیٹ، قومی اسمبلی اور صوبائی اسمبلی اچ خواجہ سرا انہیں کوں حق ݙتا ونڄے۔ ݙیکھو، ڳالھ سݨو، جیڑھی ڈسکریمنیشن ہے، اگر کہیں دے نال جنس دی بنیاد تے تھیندی ہے یا زبان دی بنیاد تے تھیندی ہے یا مذہب دی بنیاد تے تھیندی ہے، او استحصال، اگر تساں آواز نہ چیسو تو استحصال ساݙے نال وی تھیسی۔ جے تک رات اندھاری رہسی، ساݙی جنگ جاری رہسی۔ اور انشاءاللہ تعالیٰ او وقت دور کوئی نہیں کہ انشاءاللہ تعالیٰ اساں سیاسی جدوجہد نال ہک مربوط پلان بݨیسوں اور ہک پارلیمانی محاذ یا پارلیمانی پارٹی وقت دی ضرورت ہے۔ مل کے الیکشن 2023 اچ اگر تساں الیکشن اچ حصہ نہ گھنسو تاں ساکوں مطلوبہ نتائج نہ ملسن۔ کوئی لوگ سمجھدن کہ بھئی کوئی سندھ دی پارٹی ہے ساݙے واسطے، او فروٹفل ثابت تھی سڳدی ہے، تاں او تہاݙے مینڈیٹ چوری کرݨ واسطے، اگر موجودہ گورنمنٹ نے کوئی سیکریٹریٹ دا چھوٹا موٹا کیتا ہے، تہاکوں دھوکا ݙیوݨ واسطے۔ اصل منزل ساݙا مینڈیٹ ہے، جیڑھا او چوری کریندے کھڑے، چاہے موجودہ حکومت ہووے یا سابقہ حکومت ہووے، کوئی ہووے، ساکوں اپݨے ووٹ دا حق خود گھنݨا چاہیدا ہے اور ووٹر کوں آکھݨا چاہیدا ہے کہ جب تک پارلیمنٹ ساکوں نہ بھیجیسو، ساݙے مسائل حل نہ تھیسن۔ خواجہ سئیں فرمائے، خوش تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، جھوکاں تھیسن آباد ول، اے نیناں واسی ہک بݨی۔ بہت شکریہ۔ اچھا، لنگر دا انتظام وی ہے، تمام دوستاں کوں آکھ چا۔ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جیویں کہ میرے سیاسی اڳواݨ رانا فراز نون صاحب یا باقی جتنے خواجہ صاحب، ہر سیاسی اڳواݨ نے اتھاں آ کے آکھے کہ ساکوں الیکشن وچ آوݨا چاہیدے، ووٹ دے ذریعے، سیاست دے ذریعے اساں صوبہ گھنسوں۔ تے میݙی ہک ناقص جیہاں مشورہ ہے، رانا صاحب، خواجہ صاحب، جتنے وی ساݙے سیاسی اڳواݨ ہن، کہ اگر میں ایم پی اے دا الیکشن لڑاں یا ایم این اے دا الیکشن لڑاں تاں لوگ میکوں ووٹ کائنا ݙیسن۔ جتنا چاہت تہاݙی ہوسے، جتنا چاہت رانے صاحب دی ہوسے، اتنا میݙی کائنا ہوسے۔ ضرور ݙیسن۔ ملک اللہ نواز صاحب ٻیٹھن، پچھلے دفعہ او الیکشن تے ہن، رانا صاحب دی پارٹی توں وی ایم پی اے کھڑا تھئے، ہر پارٹی دے۔ میں اے ریکویسٹ کریساں کہ مقامی جتنی وی سیاستدان ہن، انہیں نال مشاورت نال، انہیں نال الحاق کر کے، ضروری نہیں کہ اساں ہک حلقے دے وچ M P A, M N اے سارے ساݙے ہوون۔ اگر اساں انہیں نال الحاق کر کے اپݨا ہک ایم پی اے سلیکٹ کر کے اسمبلی بھیج ݙیندوں تاں او ساݙی آواز بلند کریسے۔ اساں انہیں نال الحاق نہیں کریندے، اساں اپݨی مسجد بݨا کے، اساں اپݨی بغیر کہیں مشاورت نال اساں کریندے سے، جیندی وجہ توں اساں نہیں تھی سڳدے۔ ٹھیک ہے، بس پیغام آ ڳیا۔ بہت شکریہ۔ اے پیغام جیڑھا ہے انصر صاحب دی طرفوں ہے بھئی اساکوں مشاورت کرݨی چاہیدی ہے۔ اساں کݙاہیں وی انہاں نال مشاورت نہ کریسوں، کیونکہ اے او لوگ ہن جنہاں نے ہمیشہ انہاں قوم کوں دھوکہ ݙتا ہے، اور اے او ظالم ہن، ہر وقت آ کے اتھاں معاہدے کر کے ووٹ گھن کے ووٹ چرا کے اتھاں بھڄ ویندن۔ اساں کہیں ظالم دے اڳوں نہیں، اساں لڑسوں ہی سہی تاں اپݨی سرائیکی قوم دی طاقت تے لڑو۔ ساکوں کیا چاہیدا کہیں دے نال اتحاد کرݨ، سرائیکی قوم آپس وچ اتحاد کرے نا۔ میں بلا تاخیر، کیونکہ ڳالھ لمبی تھی ویسی، میں بلا تاخیر پاکستان سرائیکی پارٹی دے مرکزی صدر ملک اللہ نواز وینس صاحب کوں گزارش کریساں، سٹیج تے آسن اور اپݨے خیالات دا اظہار کرن۔ ملک اللہ نواز وینس صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک۔ امب انار تاں اتھاں تھیون، جوس ایندا کہیں ٻئی جا پیون۔ کیتئیں پئے ارداس کریسو، کیتئیں اپݨا لاس کریسو۔ کجھ تے آخر کرݨا پوسی، حق دی خاطر لڑݨا پوسی۔ ساݙا صوبہ جے بݨ ویسی، اپݨی آپ سنبھال کریسی۔ ساݙا بجٹ اتھائیں لڳسی، ساݙا حق کوئی کھا نہ سڳسی۔ میرے قائدین سٹیج تے سارے، محترم غلام فرید کوریجہ صاحب، نخبہ بی بی، تاج لنگاہ صاحبہ، رانا فراز صاحب، ڈار صاحب، باقی دھریجہ صاحب اور سارے معززین سامݨے، وکلا حضرات، صحافی، میڈیا دے لوگ، خاص طور تے ساݙے چنڑ صاحب، اللہ وسایا خان ڈی جی خان توں تشریف گھن آئے، اور خاص طور تے رشید خان لشاری صاحب۔ میں تاں سمجھدا ہاں کہ شریف خان لشاری ہر محفل، ہر جاہ ہوندے، سرائیکی دے علاوہ کوئی ڳالھ نہیں کریندا۔ ہر پارٹی کوئی انہاں دے ذہن وچ نہیں ہوندی۔ لیکن اڄ میں پہلی دفعہ رشید خان صاحب نال ٻیٹھا ہاں، او پتہ لڳے ادھر بیرسٹر تاج لنگاہ صاحب دے بڑے قریبی دوست اور انہاں نال سفر کرݨ والے لوگ ہن۔ میکوں مزید حوصلہ تھئے کہ اے جتھے اساں کھڑے ہیں اور اڄ صحیح جاہ تے ساݙا پروگرام ہے، جتھے کہ سرائیکی دا پیو۔ ڳالھ ڈھیر ساری ہے کہ دھریجہ صاحب آہدن، رتی بھانویں شاہ رڳ، ساݙے لیڈر ہن، ہمیشہ میں انہاں کوں ٻہوں ساریاں ڳالھیں پچھدا رہنا ہاں، لیکن میرے خیال وچ میں ہیں ڳالھ دے اختلاف کرنا، اے رتی شاہ رڳ والا کم چھوڑو، ہݨ تکڑا کم کرو۔ باقی دوستاں نے رائے مختلف ہوندیاں ہن کہ الیکشن اساں کیوں آئے۔ میں بیسیکلی سٹوڈنٹ لائف پیپلز پارٹی نال گزاری ہے، پریکٹیکل پیپلز پارٹی نال آیا۔ جیلے ساݙا leader M N A, M P دا الیکشن لڑدا پیا، اڳلی دفعہ نون لیگ وچ ڳئے، میں وی نون لیگ وچ۔ رانا صاحب ساݙے ٻیٹھے۔ کاف لیگ آئی ہے، پتہ اے لڳے کہ نون لیگ ہی کاف لیگ ہے، تے پیپلز پارٹی کاف لیگ ہے۔ یعنی جیلے میں اے کم ݙٹھے تے میں پہلے آہدم، جیلے میرے کوں آہدے ہن کہ سرائیکی پارٹی، ممتاز جئی صاحب خاص، میں آہدم پیپلز پارٹی سرائیکی صوبہ بݨا ݙیسی۔ او آہدے بابا جے ہر کہیں کوں اپݨا کم آپ کرݨا پوسی۔ یعنی جیڑھے کاف لیگ دے ساریاں کوں میں ݙٹھے شکلاں کوں، تے میرے کوں اتوں شرم آئی ہے، میں کہ سارا جھوٹ ہے۔ اصل ساکوں اپݨا کم آپ کرݨا پوسی۔ یعنی ٹھیک ہے کہ پیپلز پارٹی نے صوبے دی ڳالھ کیتی ہے، ایں دھرتی نے ووٹ ݙتے ہن۔ نون لیگ نے ݙو صوبیاں دی ڳالھ کیتی ہے، تاں ہی لوکاں ووٹ ݙتے ہن۔ اور پی ٹی I نے 100 ݙینہہ دی ڳالھ کیتی ہے، تاں ہی دھرتی نے ووٹ ݙتے ہن۔ یعنی اے دھرتی اپݨے مسیحا دی تلاش اچ ہے۔ اساں اے آہدے ہیں کہ جیڑھے سرائیکی اڳواݨ اے اپݨی ہمت کرن، اڳاں ودھن۔ اڄ کوئی سرکاری ملازم ہے، کوئی پرائیویٹ بندہ ہے، کوئی ٻال ہے، ٻڈھا ہے، جوان ہے، مولوی ہے، کہیں پارٹی اچ کھڑے، تہاݙی تحریک کوں منی کھڑے۔ یعنی او محسوس کریندے کہ ایں ویلے سب توں سچی، حقی، ایں دھرتی دی نمائندگی کرݨ واسطے اے سرائیکی تحریک ہے۔ ایندے علاوہ کوئی کائنی۔ یعنی میں آہداں، جیڑھے بندے کوں، جیڑھے لیڈر کوں، جیڑھے سابقہ وزیر اعظم کوں، جیڑھے موجودہ وزیر خارجہ کوں اے وی پتہ کائنی کہ سرائیکی وسیب ہے کہ جنوبی پنجاب ہے، میکوں ݙسو ساݙی کیا نمائندگی کریسی؟ میں سمجھداں جیلے او سٹیج تے ویندے کہیں جگہ کہ اساں سرائیکی نہیں، میں تاں جیڑھا ایں دھرتی کوں جنوبی پنجاب آہدے او کوئی سرائیکی کائنی۔ سرائیکی او ہوئے جیڑھا سرائیکی دھرتی کوں آہدے سرائیکی ہے۔ جنوبی پنجاب کیا ہے؟ بھائی سارے دوستاں ݙسے، اڄ وی ایہا ڳالھ ہے کہ ملتان صوبہ ہے، موجودہ پاکستان کم و بیش ملتان صوبے تے ہوئی تے، یعنی سندھ دا ٻہوں سارا حصہ، بلوچستان دا ٻہوں سارا حصہ سرائیکی ٻولیندے۔ یعنی آزاد کشمیر تک، تساں ایبٹ آباد تک چلے ونڄو، پنڈی تک چلے ونڄو، ہندکو یا سرائیکی کوئی فرق ہے نہیں۔ یعنی جہلم آ ونڄو، تساں ݙیکھو کہ فیصل آباد جھنگ دی تحصیل ہے۔ اڄ فیصل آباد پاکستان دا وݙا شہر ہے۔ ملتان ڈویژن the district Sahiwal ہے، ساہیوال دا تحصیل اوکاڑہ ہے، پاکپتن اڑائی شامل ہے۔ میکوں ݙسو باقی پنجاب ہے کیا؟ یعنی پنج ضلعے لاہور صوبے دے، پنجاب دے پنج ضلعے پاکستان وچ ہن، اڄ پورے پاکستان دے قابض ہن۔ یعنی ساری بیوروکریسی اتھاؤں دی ہے، ساری جوڈیشری اتھاؤں دی ہے، ٻئے وی طاقتور ادارے ادھے توں زیادہ اتھاؤں دے۔ لیکن ساݙا جیڑھا، جیکوں اساں آہدے ہیں ساݙے لیڈر ہن، انہاں سارے گھر لاہور بݨا گھدے۔ یعنی اتھوں دا سب توں پاکستان وچ وݙا جگیردار ہی سرائیکی دھرتی رہندے، وݙا پیر وی اتھائیں رہندے، وݙا سردار وی اتھائیں رہندے، لیکن سارے سرداراں دے گھر لاہور ہے۔ یعنی اتھوں دی ساری دولت چا کے او لاہور خرچ کریندے۔ اڄ ساݙی اتھوں the industry, میں ملتان دی ڳالھ کریناں، لال روڈ تے آوے سارے فضل ماڈل، فلانے ماڈل، جتنے ماڈل سارے ختم تھی ڳئے۔ وہاڑی روڈ تے ساری انڈسٹری ہے، ساری اوکاڑہ توں پراں چلی ڳئی۔ ایں ویلے دھرتی دا جیڑھا مزدور ہے، کراچی 20 لکھ ہے، 30 لکھ ہے، 40 لکھ ہے، دھرتی دا مزدور ہے۔ لاہور اچ ہی دھرتی دا مزدور ہے، یعنی کوئٹہ اچ ہی دھرتی دا مزدور ہے، پشاور، پنڈی، فیصل آباد ہی دھرتی دا مزدور ہے۔ ہݨ اے سارے شہر ٻیٹھے ہن، اڳلے میں پچھے کم کیتے جانے فیصل آباد۔ یعنی اساں اے اجرک بݨوینے ہیں، ساݙے ملتان وچ کوئی مل کائنی، اساں فیصل آباد توں بݨوینے ہیں۔ شیم، شیم، شیم۔ ایہو جتی ویلیو انہاں نے رکھی۔ اے مجرمانہ خاموشی انہاں دی۔ سچی ڳالھ ہے، سارے مجرم ہن۔ کیوں؟ انہاں نے اوں تخت لاہور نال رل کے تاں نوکریاں ویچن۔ ایں دھرتی دے مل نہیں لائی، اتھے انڈسٹری نہیں لائی، ایں حقوق واسطے جنگ نہیں لڑے، انہاں نال صلح سلوک کر کے گھر اتھائیں بݨا گھدے۔ یعنی ساکوں انہاں کوں نکھڑݨے، علیحدہ تھیوݨے، جنگ لڑݨی ہے، لوک تہاکوں منیندن۔ یعنی میں ہݨے وی ڳالھ کریندا پیاں، جیلے تساں سڑک تے نکلدے ہو، نکی جئی جھنڈی ہے، سرکاری بندہ کھڑ کے تہاکوں سلوٹ مریندے، رانا صاحب ویندے ہوسن، خواجہ صاحب، میں ناچیز لنگھدا اتھوں، کھڑ کے سلوٹ مریندے، یعنی سارے لوک تہاݙی تحریک من چکے ہن۔ اڄ اگر اساں پچھاں ہٹسوں، میں آہداں پی ٹی I آلیاں کوں کہ تہاݙی مرکز وچ حکومت سرائیکی وسیب دی وجہ کر ہے، صوبے وچ حکومت سرائیکی وسیب دی وجہ کر کے، اگر صوبہ نہیں ݙیندے تاں اڳلی دفعہ اے سرائیکی وسیب ایݙا کملا کائنی، انہاں کوں ووٹ نہیں ݙیندا۔ ساݙا جیڑھی ڳالھ ہے، عرفان بلوچ صاحب وی کیتی ہے، کافی سارے دوست کریندن۔ میں ہݨ روہی والے دوست ساݙے امجد ملک کھڑے، انہاں کوں ݙسیے کہ ایہا قیادت ہے، ایندے کنوں ٻئی سرائیکی قیادت میرے کوں ݙسو کیڑھی ہے؟ یعنی سارے دوست ساݙے نال ٻئے ہن، ہک کرنل جبار عباسی صاحب کائنی، یعنی باقی ساری قیادت تہاݙے کول ٻیٹھی ہے۔ کون ہے تے ساݙا اختلاف ہے، اساں لڑدے ٻیٹھے ہیں۔ اور اے خواجہ صاحب جیڑھی ڳالھ کیتی 33% دی، میں ایندے کول تھوڑی جہی اڳاں ڳالھ کریناں۔ ہائر ایجوکیشن کمیشن نے ہک لیٹر جاری کیتے، سرکاری لیٹر۔ محترمہ ذرا تساں وی وکیل ہو، میں وی وکیل ہاں۔ سرکاری لیٹر جاری کیتے، یعنی جیلے پاکستان دی 18 کروڑ آبادی ہئی، انہاں لکھے کہ دنیا دی سب توں وݙی زبان سرائیکی، او 12 کروڑ توں زائد ہے۔ پاکستان دی سب توں وݙی زبان سرائیکی، او 8 کروڑ توں زائد ہے۔ یعنی 8 تے 18 ریشو بݨاؤ، 44% بݨدے۔ ایں ویلے سارے لوگاں کوں کلچر ݙتے نے۔ اساں لوگ گھراں چ اردو کھڑے ٻولینے ٻالاں نال، ساݙے عام لوگ گھراں چ اردو کھڑے ٻولینے ہیں، تاں اے 18% پہلی دفعہ۔ یعنی اگر صحیح اے مردم شماری کرن، جیڑھا ایریا میں ݙسے اور زبان ݙسی ہے، کم و بیش ادھا پاکستان سرائیکی ہے۔ اور ساریاں قوماں حق گھدی ٻیٹھن۔ 62% دے پنج ضلعے قابض ہن پنجابی دے۔ سندھی اپݨا حق گھندے پیپلز پارٹی دی شکل وچ۔ بلوچستان والے مختلف حصے، یعنی عبدالمالک بلوچ، حاصل پلریجو کوں دھریجہ صاحب تے میں کٹھے ملے ہیں۔ بلوچ مختلف رستیاں توں اپݨا حق گھندے کھڑے ہن۔ اور کے پی کے والے کہیں اے این پی دی شکل وچ، کہیں مولانا فضل الرحمان دی شکل وچ، اڄ عمران خان دی شکل وچ، اڄ اقتدار کے پی کے والے کول ہے، یعنی پٹھاݨاں کول ہے، بھاویں او سرائیکی ہے۔ یعنی اے پاکستان ہے، جیڑھی دھرتی کوں حق نہیں ملیا، او سرائیکی دھرتی ہے۔ واحد ایہا دھرتی ہے جیکوں حق نہیں ملیا۔ ہݨے ڳالھ کریندے ٻیٹھے ہن رشید خان لشاری کہ اساں 11واں حصہ ݙیندے ہیں، تے جیلے میں گیلانی صاحب کوں، زرداری کوں ملدا ݙٹھے ایں کر کے، میں اوں ویلے تاں توبہ تائب تھی ڳیا۔ تے ایندا پیر تاں او ہے، دنیا دا کرپٹ آدمی، یعنی بہت سارے ڳالھیں تھے۔ میرے خیال ہے اساں اڳے کوں ٻہوں اڳاں نکل ویسوں۔ ایں واسطے وکلا صاحبان کوں خاص طور تے میں گزارش کریساں، زمیندار دی مجبوری ہے تھاݨا، جگیردار دی کوئی نہ کوئی مجبوری ہے، وکیل دی کوئی مجبوری کائنی۔ اے وکیل ہے، میں وی اگر کوئی کم کیتے، ہمیشہ الیکشن وچ آندے ہیں، بطور وکیل کیتے۔ ہک ایسا شعبہ ہے کہ اگر وکلا حضرات اور سمجھدے ہن، اڄ جوڈیشری ݙیکھو، ملتان دی ݙیکھ گھنو، کون ہن ہائی کورٹ دے جج، کون ہن سیشن جج، کون ہے ڈی سی، کون ہے کمشنر؟ ساری زندگی اساں وکیل بݨسوں، سر سر کریسوں۔ اساں کیوں نہ جج ہوں؟ اساں کیوں نہ ڈی سی کمشنر ہوں؟ اے وکلا دا بہت ضروری ہے۔ اور وکیل او ہے کہ جیکوں کوئی ہتھ نہیں پا سکدا۔ زمیندار دی بڑی مجبوری ہوندی ہے، زمیندار ݙردے، پرچے وی تھیندے ہوندے، وکیل پرچہ اپݨا خود بھوڳ گھندے۔ مہربانی، شکریہ، ڈھیر ساریاں ڳالھیں ہن تے کرݨ دیاں، پھر thank you sir. دوستو، اے لنگر دا انتظام وی ہے۔ میں تمام دوستاں کوں گزارش کریساں جو اتھائیں اپݨے نشستاں تے بیٹھے رہسن تاکہ او لنگر دا اساں انتظام کیتے۔ ہݨ آخری خطاب ہے بی بی نخبہ تاج۔ غلام علی بخاری صاحب۔ ہاں، غلام علی۔ اچھا، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، آؤ سائیں، آؤ۔ غلام علی بخاری صاحب کوں گزارش ہے کہ سٹیج تے آویں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قابل احترام قائدین کرام صوبہ سرائیکستان، السلام علیکم۔ تمام قائدین کا خطاب ہو چکا، میں صرف گزارش کرنے آیا ہوں کہ صوبہ سرائیکستان کے حوالے سے متحدہ قومی موومنٹ، ایم کیو ایم، وہ واحد جماعت ہے جس نے اپنے منشور میں صوبہ سرائیکستان کے قیام کو شامل کیا اور ظہور دھریجہ صاحب، خواجہ غلام فرید کوریجہ صاحب اور بیرسٹر تاج لنگاہ صاحب جیسے عظیم قائدین سے صوبے کے حوالے سے گفتگو ہوتی رہی۔ اور میں عرض یہ کرتا ہوں کہ بہت سی باتیں ہوئیں، بہت سی سیاسی جماعتوں میں ایسے لوگ موجود ہیں جو کہ سرائیکستان صوبے کے قیام کے لیے اپنی جماعتوں میں رہ کر بھی جدوجہد کر سکتے ہیں اور صوبے کا قیام کے لیے اپنی جماعتوں کو مجبور کر سکتے ہیں کہ وہ صوبہ سرائیکستان کے قیام کے لیے قانونی اور عینی شکل کے لیے جدوجہد کریں۔ میں صرف ایک مثال دے کر اختتام کروں گا کہ ہم نے ایم کیو ایم میں رہتے ہوئے سرائیکستان صوبے کے لیے جدوجہد کی اور اس کا نتیجہ یہ ہوا، گو وہ نتیجہ ہمارے منشا کے مطابق نہیں تھا، پھر بھی مظفر گڑھ ضلع سے تعلق رکھنے والے مولانا عبدالخالق پیرزادہ صاحب، جن کا تعلق مظفر گڑھ سے تھا، لیکن وہ رہائش ان کی کراچی تھی، ان کو سینیٹر ایم کیو ایم نے منتخب کیا۔ اور دوسری مثال، جہانیاں منڈی سے تعلق رکھنے والے طاہر مرشدی صاحب، جن کا تعلق ہمارے علاقے جہانیاں منڈی سے ہے، وہ دو مرتبہ ایم کیو ایم کی طرف سے سینیٹر منتخب ہوئے۔ عرض کرنے کا مقصد یہ ہے کہ جب تک ہمارے لوگ کسی بھی سطح پر جا کر صوبے کے لیے بات نہیں کریں گے تو یہ مسئلہ حل نہیں ہوگا اور یہ مسئلہ ایسے کے ایسے رہے گا۔ تو میری گزارش ہے کہ انشاءاللہ میں ایک کارکن کے طور پر یہ آپ سے وعدہ کرتا ہوں، بلکہ اپنے آپ سے ہی وعدہ کرتا ہوں کہ اگر تمام دوست اکٹھے ہو کر صوبے کے قیام کے لیے جدوجہد کریں اور تحریک چلائیں اور عملاً الیکشن میں حصہ لیں، آپ کسی ایک ساتھی کو، کسی ایک اپنے قائد کو، لیڈر کو منتخب کریں، انشاءاللہ میں وعدہ کرتا ہوں کہ ہم ایم کیو ایم کی طرف سے اس کو کراچی سے کسی سطح پر الیکشن لڑوا کر اسمبلی میں ضرور بھجوائیں۔ یہ میرا آپ سے وعدہ ہے، اور کارکن کا جو وعدہ ہے وہ ایم کیو ایم پورا کرتی ہے۔ بالکل۔ میں انہی الفاظ کے ساتھ آپ سے اجازت۔ بڑی بہت شکریہ غلام علی بخاری صاحب، ایم کیو ایم دی نمائندگی کریندے پئے ہن اور بالکل انہاں ایم کیو ایم نے سرائیکی قوم دا ساتھ ݙتا ہے۔ بیرسٹر تاج لنگاہ صاحب ہمیشہ یعنی کہ انہاں دے نال الطاف حسین وی رابطے چ رہندے ہن، تاں اساں مطلب ہے کہ رل کے جدوجہد کیتی ہے۔ تے میں ہݨ بلا تاخیر، کیونکہ ساری تقریب جیڑھی ہے ہݨ اینڈ تے ہے، تے میں پاکستان سرائیکی پارٹی دی چیئرپرسن ڈاکٹر نخبہ تاج لنگاہ صاحبہ کوں گزارش کریساں کہ او آسن، بھرپور استقبال کریسو۔ ڈاکٹر نخبہ تاج لنگاہ صاحبہ، بیرسٹر تاج لنگاہ صاحب دی صاحبزادی، میں انہاں کوں گزارش کریساں کہ آسن، اپݨے خیالات دا اظہار کریسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایں پروگرام دے آرگنائزر لاشاری برادران، سرائیکی پارٹی دی طرفوں جاوید چنڑ صاحب تے باقی تمام سینئرز جنہاں نے پریکٹیکلی ایں پروگرام کوں اڄ اے تشکیل کیتے، انہاں دا سب توں پہلے شکریہ۔ تمام جماعتاں دے اکابرین دا شکریہ اتھاں آوݨ تے یکجہتی دا اظہار کرݨ تے۔ اساں 2 جون، گو کہ اساں 2 جون دے ایونٹ دے سلسلے اچ کٹھے تھئے ہیں۔ نواب مظفر خان شہید صاحب کوں یاد کیتے سے، رنجیت خان صاحب دا پتلا ساڑے سے ایں وجہ نال کہ اڄ وی پنجاب ساݙے سامݨے رنجیت سنگھ دی شکل اچ موجود ہے۔ اساں کنٹینیوسلی اے جدوجہد کریندے پئے ہیں کہ پنجاب ساکوں ساݙے رائٹس، جیڑھے ساݙے حقوق دی جنگ ہے، ساݙے اتے اے تہمت نہ لاون کہ اساں لسانی سٹرگل کریندے پئے ہیں، جدوجہد کریندے پئے ہیں، بلکہ لسان، ساݙی زبان تے ساݙا کلچر ساݙے واسطے ہکو کجھ ہے۔ ساݙی دھرتی، زبان، کلچر جیکوں اڄ اساں وسیب دی شکل ݙینے ہیں، اساں ہوندی جنگ لڑدے پئے ہیں۔ صرف افسوس ایں ڳالھ دا، کیونکہ اڄ ملتان اچ اے ڳالھ تھیندی پئی ہے، میں ہک ذکر کریساں کہ افسوس ایں ڳالھ دا ہے کہ ملتان اچ جتنی مزاحمت تھیوݨی چاہیدی ہے، کیونکہ اے ڈیبیٹ چلدی پئی ہے کہ ملتان کوں سرائیکی صوبے the capital بݨایا ونڄے یا بہاولپور کوں، لیکن گو کہ تاریخی طور تے ملتان سرائیکی صوبے the capital ہے، بݨنا چاہیدا ہے۔ لیکن جتنا شعور تساں اڄ اتھاں اظہار کیتے شعور دا، جتنی مزاحمت اوں دے سلسلے اچ تھیوݨی چاہیدی، سرائیکی تحریک دے سلسلے اچ یا سرائیکی شناخت واسطے، او ملتان اچ میں نہیں ݙٹھی۔ میکوں افسوس صرف ایں ڳالھ دا ہے۔ لہذا 2 جون دا ہک سمبل ہے کہ اساں پنجاب دے خلاف مزاحمت کریندے پئے، لیکن اے مزاحمتی سلسلہ ختم نہیں تھیوݨا چاہیدا۔ ہݨ ایندی وجہ ہے کہ تساں اڄ ݙیکھو، پارلیمانی جماعتاں ساݙے دانشوراں کوں خرید کیتی کھڑیاں۔ میں ناں نہ گھنساں، تساں اچھی طرح سیاسی ورکر ہو، سرائیکی قوم پرست ہو، تہاکوں پتہ ہے کہ کیڑھے دانشور ہن جیڑھے پارلیمانی جماعتاں دا ساتھ ݙیندے پئن۔ ایں وجہ نال صرف اساں پارلیمانی جماعتاں دی چاپلوسی کر کے کہیں مقام تے نہیں پڄ سڳدے یا انہاں نال گٹھ جوڑ کر کے کہیں مقام تے نہیں پڄ سڳدے۔ میکوں ایں ڳالھ دا فخر ہے کہ میرے استاد محترم تے والد صاحب بیرسٹر تاج محمد لنگاہ نے ساکوں خودداری نال جیوݨ دا سبق ݙتے تے اے وی سبق ݙتے کہ کݙہیں انہاں لوکاں دی چاپلوسی نہ کرو جیڑھے تہاݙے اتے ناجائز اجارہ داری کرن۔ تے ایندی اعلیٰ مثال سرائیکی وسیب وچ موجود ہے، جیندی وجہ نال اڄ تک اساں پارلیمان وچ نہیں پڄ سڳے۔ اساں جیڑھی وی تقریب وچ وینے ہیں، سرائیکی صوبے دی ڳالھ کرینے ہیں، اتھاں ایہا بحث ہوندی ہے کہ اساں کہیں جماعت نال گٹھ جوڑ کروں۔ لیکن میں اے سوال ریز کرݨا چاہساں دوبارہ کہ اساں وسیب وچ اے ڳالھ عام کیوں نہیں کر سڳدے کہ تساں سرائیکی شناخت کوں اون کرو؟ جے تہاکوں اپݨے وسیب دا درد ہے تے تساں سرائیکی صوبے دے ناں تے ووٹ کیوں نہیں گھندے؟ اگر تساں 5 سال سرائیکی قوم پرستاں دا ساتھ ݙیندے راہندے وے، سرائیکی سرائیکی کریندے راہندے وے، آہدے وے سئیں اساں سرائیکی تحریک دا حصہ ہاں، لیکن جیڑھے ویلے او قوم پرست الیکشن وچ ویندن، انہاں کوں کیوں نہیں کوئی سپورٹ کریندا؟ ایں سوال دا جواب ضرور سوچو، کیونکہ اگر مزاحمت ملتان بطور اگر تساں ایکوں کیپٹل اون کریندے ہو یا ری اسرٹ کرݨا چاہندے ہو، تے اوندا طریقہ ایہو ہی ہے کہ اگر مزاحمت مسلسل ملتان وچ نہ تھیسی، مثال دے طور تے اگر سیکریٹریٹ دا اعلان کیتا ڳئے، اے لالی پاپ ساکوں ݙتا ڳئے، 3 سال تھی ڳئے، ملتان وچ ایندے اتے کوئی مزاحمت نہیں تھئی۔ ہݨ اگر ساݙے دانشور پارلیمانی جماعتاں آلیاں نال گٹھ جوڑ کریندے پئن، ملتان وچ ایندے اتے کوئی مزاحمت نہیں تھئی۔ گو کہ قوم پرستاں وچ اے بحث مستقل تھیندی پئی ہے، ذاتی لیول تے تھیندی پئی ہے، آپس وچ تھیندی پئی ہے۔ لیکن میں اے تجویز ݙیوݨا چاہساں تمام جماعتاں کوں، انہاں لوکاں کوں جنہاں دے دل وچ اپݨے علاقے واسطے، اپݨی زبان واسطے درد موجود ہے، او چاہندن کہ اساں کتھائیں پڄوں، ساݙی سنڄاݨ کوں قبول کیتا ونڄے، اساں بطور سرائیکی منے ونڄوں۔ بلکہ اے وی دوبارہ اے آکھݨا چاہساں، کیونکہ ایم کیو ایم دے نمائندے وی اتھاں موجود ہن، میں پہلے وی اے ڳالھ کرݨا چاہنی ہم تے ہمیشہ کرینی ہاں کہ ساݙا ایں علاقے اچ کہیں ٻئی زبان دے ٻولݨ آلیاں نال کوئی اختلاف نہیں۔ اے ساݙے خلاف پروپیگنڈا کیتا ویندے۔ اساں سمجھدے ہیں کہ جیڑھے لوگ 47 دے بعد اتھاں آ کے آباد تھئن، او سرائیکی وسیب دا حصہ ہن۔ اگر ساݙا صوبہ بݨسی، انہاں کوں شناخت وی ملسی، انہاں دی اڳلیاں نسلاں کوں نوکریاں وی ملسن۔ انہاں دا المیہ اوہو ہے جیڑھا سرائیکی علاقے اچ ڄم پل کرݨ آلے لوکاں دا ہے۔ لہذا میݙی اے درخواست ہے خاص کر ملتان دے لوکاں نال کہ مزاحمت دا اے سلسلہ، ہک آرگنائز مزاحمت دا سلسلہ جاری کرو۔ صرف ہک لانگ مارچ، صرف ہک 2 جون دا پروٹیسٹ، اوندے نال کجھ نہیں تھیوݨا۔ اساں باقاعدہ کوئی ہک شیڈیول بݨاؤں کہ اساں ایں طریقے نال ہر ہفتے، ہر مہینے، جیویں وی اساں آپس وچ ڈسکس کروں کہ اساں مزاحمت دا سلسلہ جاری رکھیسوں۔ تے انہاں ایشوز کوں چھوٹا نہ سمجھو کہ اڄ سیکریٹریٹ دا اعلان تھی ڳئے، ایں ایشو کوں چھوٹا نہ سمجھو، کیونکہ کل اوں سیکریٹریٹ وچ ول پنجابی ٻیٹھا ہوسی، کل اوں سیکریٹریٹ دے ٻاہر ول تہاݙے ٻال روندے کھڑے ہوسن، اکھیسن ساݙے کول نوکریاں کینی، سئیں ساݙی سفارش کرو چا۔ اتھاں اتنے ٻال میکوں موجود ہے، نظر آندے پئن، پتہ وی ہے موجود ہن، جیڑھے گریجویٹ ڈگریاں چا کے پھردے ودن کہ جی سئیں ساݙی سفارش کرو۔ تے بی زیڈ you which jobs advertise تھین، او جابز کیکوں ملسن؟ او ساݙے ٻالاں کوں تاں نہ ملسن۔ قوم پرست ونڄ کے انہاں ٻالاں دی سفارش کریسن تے بلکہ پٹھا پئے ویسی سسٹم ساݙے۔ لہذا تساں اے نوبت نہ آوݨ ݙیو جتھاں تک تساں انہاں لوکاں دیاں منتاں سماجتاں کریندے رہوو۔ اگر تساں، لنگاہ صاحب نے ساکوں تے میں اوندے اتے قائم ہاں، لیکن مزاحمت کرݨا ساݙا جمہوری حق ہے، پرامن نال آرگنائز مزاحمت کرݨا ساݙا حق ہے۔ ایں واسطے ایں ڳالھ تے ضرور سوچو، کیونکہ اڳلا الیکشن وی آوݨ والا ہے، ایندے وچ کوئی شک نہیں کہ ساکوں آرگنائز طریقے نال الیکشن دی تیاری کرݨی پوسی، اپݨی پارٹیز کوں ری آرگنائز کرݨا پوسی، شاید اتحاد دی ڳالھ وی کرݨی پوسی، لیکن جیڑھے ویلے تک پبلک موبلائز نہ تھیسی۔ اڄ وی 2 جون کوں شکر ہے اللہ دا کہ اڄ میں ݙیہدی پئی ہاں، 10 سالاں بعد میں ݙٹھے کہ 2 جون دے ݙینہہ تقریباً 150، 200 بندہ قلعے تے موجود ہے۔ اساں او وقت وی ݙٹھے جیڑھے ویلے 2 جون کڑکدی ݙوپہر کوں پروٹیسٹ کرݨ ویندے ہاسے، ہک بندہ ناہی لبھدا۔ 10 بندے، 15 بندے، پاکستان سرائیکی پارٹی لنگاہ صاحب نے آغاز کیتا ایں رسم دا کہ ونڄ کے قبر تے، مزار تے اساں چادر چڑھاؤں۔ لیکن اڄ شکر ہے اللہ دا کہ اے ثبوت ہے، بھاویں مختلف جماعتاں دے لوک ہن، لیکن کم از کم یکجان تھی تے ہک ایشو تے ڳالھ کریندے پئن۔ تے ایہو ہی میں آکھیساں کہ اگر، ٹھیک ہے، جیڑھی وی جماعت ہے، جماعت بݨاوݨا علیحدہ، اپݨی سیاسی جدوجہد کرݨا تہاݙا رائٹ ہے، لیکن اے وی میں درخواست کریساں ساریاں کوں کہ ضروری ہے اساں کٹھے تھیوں، مستقل پروٹیسٹ the agenda بݨاؤں، تاکہ کم از کم اتھاں سرائیکی علاقے اچ سڑکاں دے بورڈ سرائیکی اچ لکھے ونڄن، کم از کم تے ثابت تھیوے کہ پرائمری سکولاں اچ سرائیکی پڑھائی ویندی پئی ہے۔ اساں اے سٹرگل نہیں کریندے پئے کہ ساݙے ٻال اردو زبان ٻولن، اساں انہاں شودیاں کوں سرائیکی کیویں سکھاؤں۔ تے ایں ڳالھ تے غور ضرور کریسو۔ مزاحمت دا سلسلہ جاری رہوݨا چاہیدا ہے، نہ صرف سال بہ سال تساں 2 جون دے حوالے نال کرو، سیکریٹریٹ دے ایشو تے مزاحمت کرو، ایں ایشو تے مزاحمت کرو۔ ساݙے دانشوراں کوں پارلیمانی جماعتاں رشوت ݙے کے خرید کریندیاں پئن۔ ٻہوں وی بے شمار ایشو ہن، روز ڈیلی بیسس تے جیڑھے تھیندے۔ تے آخر اچ میݙے بھرا صاحب جیڑھے خواتین کوں صنف نازک آکھے، انہاں کوں وی میں جواب ݙیوݨا چاہساں کہ جیڑھے ویلے تک تہاݙے نال تہاݙے باشعور بھیݨیں تے خواتین نہ ٹرسن، جیڑھی تہاݙی 50% توں وی زیادہ آبادی ہے، تساں کتھائیں نہیں پڄ سڳدے۔ تہاݙا فیوڈل کلچر نہیں مک سڳدا، تہاݙی پروگریسو سوچ نہیں نظر آ سڳدی۔ بڑی مہربانی۔ آخری شعر نال، میں ترساں میݙی دھرتی ترسی، میں ترساں میݙی دھرتی ترسی، ترسی روہی ڄائی، میکوں آکھ نہ پنج ترائے۔ مہربانی۔ بہت شکریہ۔ مہربانی۔ میری قائد ڈاکٹر نخبہ تاج لنگاہ صاحبہ خطاب فرمیندے پئے ہن۔ اور ہݨ میں، کیونکہ تقریب دا اختتام ہے، تاں اشرف پٹھاݨے خان کوں آکھسوں کہ او اپݨا سرائیکی ترانہ پیش کرے۔